Yep. ታደሰ you can start. اوكي كروات عدومات كما يكن يكون قاعد حد مسعهم زناي لومي سيمينارنا أرستنا زلومي سيمينارنا 14 مازيا بمغنيات معالت أسرات إرتراويان إيدي زتنا إذا كايدوها إرتراو موهات نسب أو مسلات يوم كقربو كأتوم أغربتي أتو عبد الله ويزرو أسمهان نعمانين እዚ ዝቀርብ ዘሎ ብዛዕባ ስርዓት ሓፈሻዊ እቲ ርእስቲ ስቶም ዘቕርቡልና ኮይኖም ቁሩብ ብዛዕባ ነው ንሕና ከኣቶም ኣብዚ ዓዲና ነዛርብ ዘለና መን ኢና ዝበሃል ዘረባ ክመፅእ ንሕና ኣራሚት ንውሁድ ህዝባዊ ምልዕዓል ኤርትራውያን እዚ እቲ ሽምና ምናልባት ተኣራሚት ብዙሕ እዋን ሰብ ተጠራጥርያቶም ዘየለኹም እዞም ሓደስቲ ዝኾንኩም መኒን መን ክእርም ዝበሃል ኣብ ደንበ ተቃውሞ ቅርብ ንሕና ተኣራሚት ዝበሃል ንሕና መጀመርታ በጋግሳና ምስቲ ድርና ይኣክል እንቅስቃስ ዝመፀ ኢና ኣባላት ናይ ዓዲ እንግሊዝ ባይቶ ኢና ነርና ሽዑት ባይቶ መስመሩ ምስሓተ ንሕና ክእረም ኣለዎ ኢልና ንዕኦም ክንእርም ዝተበገስና እታ ሽም ሽዑ ዝመፀት እያ ዳሕራይ ግን ባይቶ የለን ዝእረም ነገር የለን ታሽም ግን ሰብ ዝወረስናያ ልክዕ ከም ታደሰ ዝኾነ ሽም ስም ተፀውዖ ማለት እዩ ልክዕ ብከምኡ ገባብ እታ ሽምና ወሪስናያ ምናልባት ከምዚ ናይ ላዕልን ታሕትን የብሉን ልክዕ ከምስቲ سليمان تولد هايلي عبد الله جلز بحال كم شيء مسود وتأرامي تبال نحنا لتهم كلا تقامتي إنه ما تيكونه بزوانا جنس رحنا هزباو من العال أراميت نوهود هزباو من العال إسرائيل إذا خوينا تي هزباو من العال نخلو بزترنف من قدي نخلو إسرائيل بزترنف من قدي خيدا له والكسبات كم دلله أمس جورو زي كونه زتيها غير تقينو قوام زتيها حقتها زتيها تقومو بومت أنك عقاب كتمات وبيشون لعل خيدار لوتو متكلنا تقدم زنبر نايت فام صاصي متكلنا فلي كونن بزوانا كل جزيا ورحي كلام سوات قدمنا نظر عربينا لومود خبر خينو نايلومي سيمينار دماتنا عبد الله ويزرو اسمعان يوم مدرخ نباهم قرفة دحرو موداتها احتتات لكم تقداي كلاتناي بزع أسرات يترى نزارب سلزلنا طب يترى أنك كستر يكون توسعت اللغور يتوحدت اللسر أدال يسأل مالتي جي مدرخ نبع العبدو قرفة من يجمر كباهم نفس الله ليو انت جمرت أباهم وي عبدو ويسمعان حدهم مع له دبز يسمع له اسمع له اسمع يس يغني لي أنا تجمري كل جزء ladies first تبعنا سلازم أنا تجمر بمجمريا دعمي كنمسكركم ندل مالتيو بمقدامكم تسرحت تي كله نخن جلس I hope أموداتا حتوتاتكم كمان نخن ملس قربات دلواتينا قبل دل مالتيو كجمر كله أنا خلاليكم من مجماريجن حنساب تاتجرينيا حنق واحد صرت بلني أيتحزوا لي نحر ديبلكمني بصوتيك بلوني ومسخاتكم كتقرموني يمنا مالتي بمجمريا كان لعليكم تا علت 14 إلى بخمي جميرة أب كلتا شحن 15 بالشيخ محمد جمعة أبو الرشيد دجمرة انت أشمي مالتيو سراحاتيو نسو مجمريو خاني دتجاويو بزحات مسؤول تمهارو أزمادو أبتد قمت أدو نبرو بوتا دنبرو يتصحف نيرو مالتيو تتصحف كله خاني أب كال بوتاتات خيد كله كسون تأثيرو منا تجاويو منا
بعل كستوخ بهالكله تزجر منجر إرثراوي عن تباهلنا دين سمع لهم دين فلقهم كابتفل عليه بوتات عدتات نبلو هجي سب كرن أبس مراد تجوي أي سمعون يوم أي فلقون يوم سب عد غير كأني أب كرن تجوي أي سمعون يوم أي فلقون يوم مالسي نعو خبل دا جمرة أف فيسبوك تصحف مزجمرة كمزي اتسب نناتو أنا خصحف جميرو مالتي دحريو انت اشمو غير اب لندن جميرو مالتيو علت يذكرني جن كلتا شحن عسرته شدشتن تجمر متأخخاب أكيبو عدي مسب نمنتاي نسب نخلالي كند منتاي أسوراتن قوياتن دهايوم دي فلت ننوح عمتات دلو سدرا بيتاتهم مزيኦም كزاربو بزعبኦም عدمة تغيرو مالتيو كاف شعاء دجمرة سراحات إيو عمتاوي داغت سأله يكايد نيرو حاد خلطة مجو وحدات مجو دحري اتسم دا سمع خجمر مزجمرة اتناي كورونا مزيو مالتيو اتناي كورونا كلنا خنت نفلطو أبغى جزانا تعزينا نتاش من بالنيرنا شعاء بأنا كن مزنو خلنا خنا ما زازنو خلنا مستقدمي كورونا معصاونا دحريو دكايد نبرة عمتاوي تذكرتات ولا مذكرتا خبلون دعي كورونا تايم بزوم 2020 2021 دارجا مبزحتي او حزب إيرترا كسمع كبصحو جميرو اتي قداي مالتي سبات كدولو كحتو أنا ون أبويت أفيو أنا ون دهاي ناي حويلن ناي حفتيلن دابل سبات كبلو جميرو مالتي السا اتي مبقسي ادماني متان اتي مثل ناتهم المطالبة بالحقوق انتاي بلو بتقرينيا نمثلهم نمحتات عبين لو هالواتهم نمفلات هالواتهم فليتنا خاني اتي كندئيهم أبي أمدلو تي كونتات نايتي مجوي كني انتايو كميكن كون يهلو دهايدو ألو إلكان محتات نمفلات كابوتات تبقى سخاني وسيو بلس مالسين أمو سخاني توم سدرا بيتهم انترفيو قال ملندا كايدنا ندا معلتاوي مش معلتاوي سوري اب عمد كنا كايدو خلنا بزحي غات سمع كندي قسلي كندي قواهي كندي سقاي دحلفو سدرا بيتات دلو ندا سمعكا مسኦም كني اتي حلنانا خمي جيرنا نعاتهم كني اجخم قالنا مساخم اتدقبر اتدحتت اتدخون بتاخلتنا كم تاخلتنا كنجبرينا خنبن إلنا د كابو خابتي تاشمو مالتي تبقصتات مودعتها أني متان اتهزبي كفلت على أبوها تجاويس سئلكا كم لمدو وسينايو بقى سقم بالدي كونه جن مثل كم دلكا نخد حتت نخد فلت نخنلالي إلنا نقبرو سرحات إيو مالت دحريقو أب 2021 اتا 2020 مالت دارجا بزحت سبعت كونتاكت كقبرو مسجمرو انترفيو كقبرو خمان بخمين جمرو نسلست سومون
ኣብ 2021 ዳርጋ ወርሒ ምሉእ ቀጻሊ መዓልታዊ ነይሩና ክንዲ ምንታይ እቲ እንታሽሙ የርእየካ እቲ التفاعل بتقرينيا انتاي بلون دي اي بالكون جن ولا بعرب ولا بانجلش دا ملالي أبدح اوكي سوري تي هزبي كبل جميرو تقبالنا ترخيبوس مزيئو نخزارب بزعبا صدرقو جميرو مالت انترفيو انا ون ابويت افيلو انا ون حفتي انا ون قال اندعبلو كمزيئو جمرو ورح ملو اكند نخلت سومون بحنت معالتي اب عمت دجمره بدحريو سلسته قنه جميرنا دحري ورح ملو تا 2021 انت اشمو نيرا مالت the biggest highlight دنبرا ابقى نمن انترفيو اكبرنا زي ناي تونس president دنبرا المرزوقي دبهال እሱ መፂና ብዛዕባ ናቱ እውን ንነዊሕ ዓመታት ተኣሲሩ ተጨውዩ ድነበረ ሰብ ስለ ድነበረ ብዛዕባ ናቱ ኤክስፒሪየንስ ተዛሪቡ ማለት እዩ ካልኣይ ከዓኒ እዚ ኣሌክስ ናይ ሂውማን ራይት እንታሽሙ ናይ ብዛዕባ ናይ ኤርትራ ብካታተል ነበረ ከዓኒ ጌርና ማለት እዩ ድሕሪኡ እቲ ኣገዳስነት ናይቲ ምስናድ ናይቶም ስድራ ቤታት ጀሚርና ማለት እዩ ሕጂ እቲ ርእቶታት እንዳበዘሐ ክሶ ከኣሎ ክስተሎ ብዕለት ክንዲዚ ብታሪክ ብወርሒ ክንዲዚ ገለ እንዳበለ ክነስንድ ጀሚርና ማለት እዩ ድሕሪኡ ፌስቡክ ኣሎ እቲ ዝሕጂ ነብለሉ ደለና ማለት እዩ ዌብሳይት ተኻይዱ ቀጻሊ ኣብ ዓመት ዕለት 14 እንዳበልና ጀሚርና ድሕሪኡ ትሕቶ ጀሚሩ ንምንታይ ዕለት 14 ዕለት 14 እታ ዕለት መብዛሕቲኡ ሰባት ዝተኣሰሩላ ብብዝሒ ብግሩብ ማለት እዩ ኣብ ኤርትራ እሳኣ ነይራ ዕለት 14 ካብ ከረን ጀሚርካ ዓዲ ቀይሕ ኩላ ብምልእታ ኤርትራ ብግሩባት እቲ ሽዑ እዋን ከምቲ ኣቐዲመ ድበልኮ ድስማዕ ኣይነበረን ግን ድሕሪኡ ንሳ እታ መዓልቲ ተመሪፃ ማለት እዩ ዕለት 14 ዳሕረይ እንታይ እቲ ስራሓትና እንዳፀፈፈ እንዳማዕበለ እሞ እንታይ ገበር ከመይ ገበር እንዳተባሃልና ይህን እንዳበልና ኣብዚ ሕጂ ደለናዮ በፂሑ ማለት እዩ ናይ بدأنا نحيي فعاليات بتاع حقوق الإنسان اللي هي مالسي ناي هيومن رايت أحمدين معلش اسمها أنا أحمدين الله هامش أبزد اللي أحمدين لنا عرب زترجم عرب أوكي سوري حجي أب مالت علت 3 ورحي شمنته عمساوي نبعلو كنبعلو جميرنا مالتي دحريو علت 10 ورحي 10 خلتا خاني ناي هيومن رايتس معلتي يو علت 10 شوعت مرانت بتأثر لا معلتي يو تي دحرنا صنت مرانت كلها نفلطيو قدمنا صنت تأثيرو نبره دحرنا صنت كأن وص مس بله شعا بتأثر دارغا ملؤ هيوتو ابيت مأسرتي اب غزي درغن اب غزي ناصنتن دحلفو مالتي بقى دارغا ملؤ هيوتو اب بيت مأسرتي علت 18 سبتمبر دما خاني نبعلا ناي جي 15 بتأثروا بتجويولا يا كنت دبلكو حجي تسرح እንዳጸፈ እንዳበለ ምስ ጀመረ ዕለት 8 ዲሰምበር 2021 register ጌርናያ እታ ኦርጋናይዜሽን ማለት እዩ أو
كابا نهلنا نبل علينا مالتيو دحري أبدو متس دخون حتى ويقال نحرالو نعون داملسكو كملسية مالتيو تي من تي أقداسي صراح نتأكرلو هلواتهم نمفلات نزوم تجأويهم مسلم نمحتات السيو مالتيو يغني لي زي أحتر عبدي لا دحريا بتحطو كملسلكم thank you ምናልባት ኣብቲ ቋንቋ ከይፅግመኪ ኣሕመዲን ኣሎ ወላ ዓብዱን ኣሎ ትርጉም ዝኽእሉ ብደስ ዝብል ቋንቋ ተዛረብ ድሓን ከይትሽገር okay thank you ኦኬ ቁሩብ ግን ኣብ መጀመርታ መን ኢኺ ኣይፍለጥናክን ብቐጥታ ትርስቲ ኣቲኺ سمي إلى بلا حرة سمي أسمهان علي نعمان يبهال تقمطيت لندنية أو كاب دارجة خب مجمرتا مستا في كم فولنتير تقدي سدعته هو صراحي نيرو جن بقى نلخ صاحب له وخنقص علينا كسب هالواتهم نفلت نزوم كلهم جوي ኣባል ናይዛ ኤርትራዊ ምውሃድ ሰብኣዊ መሰላት ኣባላይ ኢኺ ማለት እዩ أبالاء أواني ኦኬ ሞ ዓብዱን ኣባኻያ ሳኻ መን ኢኻ ዓብዱ ቅድም ንገረና እሞ ካብኡ ከዓ أقدم نخلهم تخطاتلكنا سلام أخبارات معكم يكون كل صراحكم أقاربكم قدام معلتي أبزم سنة أختمسي ومساهم بلد يا مسكن إذا أنتي إذا بدأنا ناي بحكي زي شنخ ناي سبعوي مسألة زلوا أقداس النتن زلوا الزنات أب لوتي تراي زي كونس أب ناي صباح تراوين تي كندي أقداسي زخونة سيبكاوي من قصص بالمخانو مالتي أنت وين دكتور برهاني بالنيرات كينيس سيبكاوي محبرات اللوا ناس أجازات سيبكاوي محبرنا بحق أقداسي أنا من البات عبد الله يبهال ناي قدم قديم تقادلاي كاو من البات ذلني تذكرات هذا تداخينو أبنيدا كل سرعات نير كل عين سرعات نير ما حضرت مهارو ما حضرت كنستيو خالق كل نير قنا أبتن عبيت ودبات هنا أبتن أشكو ودبات فوتهم إزي ناي سبعة مسألات محاضرات يعني برا إزي معرف إزي فرسع معرافي نيرو بدرجاتنا تمرسعوين أب كل شيء زنابرة مالت زيجا ودهاجر كقالة سيلو نهاجرو بدليتو أب مسألة نبرة أوان بناء رأي وي بناء حساب فللي أب رؤوس تسمى نبرة قطعي وي بحسب مسألة دسب بزهي من البات هجات إعتراض الرأزلو كابت وان تحجنا لمسألة كون كألي سلازي أقداسنت نايزي عن نستاي صوت اللي اللهم على تي اسمعنا thank you كي بداي باك ناس مادة دهر بايتا هباتكم يا أنا كنت لكم قريب دقادة لا تجوين أب جنب فتحي أب سيبكاوي محاضرات قصاص بفلا يبدأ موهات إرتراوي موهات أب مسألة والسبب نابال بوردية كمان أب إرسات بسترخ هذا سجن كمان قرب ناتنا كريدت حفظ بيلو هذا جزء مالسي بخالق مقدرة في الهام بقو كمان من البات قرب وان زنا رخيبة يبل مثلا سلازي زي أخلاني كالتي أنا أسمعها ناس أبيع قد ساتها نايلون مشكل دي زعبانا كه بمسجدات
ዝተሰወሩ ኤርትራውያን ኣብ ክሊ ኣህጉራዊ ሕጊ እዩ ማለት እቲ ዛዕባና ግና ከም ድሕረ ባይታ 14 ሚያዝያ እንታይ ብኸመይ መፅኡ ዕላምኡ ኸ እንታይ ንዝብል ኣስማን ማለት እቲ ኣገዳሲ ዝተልዕላቶ ማለት እዩ ግና ኣነ ቁርብ ክውስኽ እንተኮይነ ህዝብና ምእንቲ ሃገራዊ ናጽነት ተቃሊሱ ኣብ መወዳእታ 1991 ፀላኢ ካብ ሃገርና ብምስጓድ ሙሉእ ሃገር ኤርትራ ሓራ ብምውፃእ ናቱ ንመጀመርያ ግዜ ናቱ ምሕደራ ኣብ ኤርትራ ተተኺሉ ማለት እዩ ኣብቲ እዋን እቲ ዝነበረ ትፅቢት ኤርትራዊ ይኹን ፈታዊ ወይ ከዓ ፈታዊ ሰላም ፈታዊ ህዝቢ ኤርትራ ኩሉ ዝፅበዮ ዝነበረ ህዝቢ ኤርትራ በቋራጭ ከምቶም ካልኦት ናይ ኣፍሪካ ሃገራት ወይ ናይ ስሉስ ዓለም ሃገራት ዝሓለፍኦ ደርጓዕጓዕ ዘይኮነሲ በቋራጭ ብቐጥታ ናብቲ ማለት ናይ ስልጣንን ናይ ዕብየትን ጎደና ክፅንበር እዩ ዝብል ተስፋታት ፅግታት ነይሩ ማለት እዩ ንምንታይ ሰውረና ብዚ ገደፎ ዝና ማለት እዩ ትምሱ ማለት እንታይ ማለት እዩ ኤርትራስ ሓንቲ ኣብነታዊ ዴሞክራሲያዊ ሃገር ክትከውን እያ ዝበሃል ነይሩ ማለት እዩ ምናልባት ኣነ ድሕርቲ ትፅቢታት እቲ መብፃዕታት ማለት ምስ ተጠለመ ኤርትራ እንታይ ዓይነት ሃገር እያ ኮይና ንዝብል ብዙሓት ሰባት በቢ ዝረኣዮም ክገልፅዎ ክእሉ እዮም ግና ወላ ኣነ ወይ እናተይ ርእቶ ክበሉ ኣይደሊነ እቲ ኣነ ማለት ዝተሰነደን ብሕብራዊ ደረጃ ዝተመስከረ መግለፂ ክህብ ይደሊ ብዛዕባ ኤርትራ ድሕሪ ናጽነት እንታይ ትመስል ነይራ ብ2014 ባይቶ ኣህጉራዊ ባይቶ መሰል ወዲ ሰብ ሓንቲ ኣፅራይ ሽማግለ ብዛዕባ እቲ ኣብ ኤርትራ ዝካየድ ዘሎ ግብሰላት ይኹን ግፍዕን ካልእ ተፃሪ ሽማግለ መስሪቱ ነይሩ እታ ሽማግለ ብ2016 ፀብፃባ ኣቕሪባ ኣብቲ ፀብፃባ ንኤርትራ ክትገልፅ ኮላ ከምዚ ፀብፃብ ከምዚ ይብል ማለት እዩ ኤርትራ ሓደ ምልካዊ ሃገር እዩ ኣብ ኤርትራ ቅዋም የለን ኣብ ኤርትራ ኣብዝሓ ህዝቢ ፓርቲታት የለውን ኣብ ኤርትራ ምርጫ ኣይካየድን እዩ ኣብ ኤርትራ ስርዓት ሕጊ ዘይብላ ሃገር እያ ኣብ ኤርትራ ነፃ ሚድያ የለን ኣብ ኤርትራውያን ከምኡ ነፃ ዝኾነ ናይ ፍትሒ ማለት ፍትሓዊ ኣካል የለን ብጅምላ ኣብ ኤርትራ ዴሞክራሲያዊ ትካላት ዘይብላ ሃገር እያ ብዝብል ገሊፅዋ ማለት እዩ ብሰንኪ እዚ ከምዚ ኣመሰለ ተሃላልዋ እዚ ኣብ ህዝብና ዓብዪ ፀገም እዩ ወሪዱ ነቲ ኣብ ህዝብና ዝወረደ ፀገም እዛ ሽማግለ እዚኣ ኣብ ፀብፃባ ክትገልፆ ከላ እንታይ ትብል ኣህጉራዊ ሽማግለ ዝገበሮ ፀብፃብ እዩ እዚ ናይ ብሓቂ ከቢድ ዝኾነ ምስክርነት ክብድ ዝኾነ ጭብጥን መርትዖን ዘለዎ ስለ ዝኾነ ኣነ ኣብኡ ዝምርኮዝ ዘለኹ ማለት እዩ እንታይ ዝብል ኣብኡ ኣብ ኤርትራሲ ማለት ሰብ ብጅምላ እዩ ዝእሰር ከምኡውን ብዘይ ፍርዲ ይስወር ከምኡ ማለት ናይ ወፍሪ ናይ ባርነት ወተሃደራዊ መወዳእታ ዘይብሉ ወተሃደራዊ ወይ ማእዛያ ዘይብሉ ወተሃደራዊ ኣገልግሎት ማለት እዩ ብጅምላ እውን ሰብ ካብ ፍርዲ ወፃኢ ይቕተል ከምኡውን ዘይሰብኣዊ መሰላት ዝገነነላ ሃገር እያ ይብል ማለት እዩ ብጅምላ ኤርትራ ፀረ ህዝቢ ፀረ ዴሞክራሲ ፀረ ሰላም ከማን ፀረ ሰብኣዊ መሰላት ሃገር እያ ኢሉ ይገልፃ ትፀብፃብ ማለት እዩ
ስለዚ እዚ ኩነታት እዚ ንህዝብና ኣብ ከምዚ ሓደጋታት ናይ ፀረ ሰብኣዊ ሓደጋታት ፀረ ሰብኣዊ መሰላት ስለ ዘውጠቓ እዚ ኩሉ ሓደጋ ናይ ኣብ ህዝብና ዝወርድ ዘሎ ሕሰረ መከራ ንርኢ ኣለና ማለት እዩ። ምክንያቱ ድማ ሰብና ብብዝሒ ዓዲ ገዲፉ መንእሰይ ማለት ንስደት ገፁ የድህብ ኣሎ ማለት እዩ። እዚ ብዛዕባ እቲ ማለት ድሕረ ባይታ ብከምዚ ምክንያት እቲ ስርዓት ሎሚ ኤርትራ ብተወሳኺ ሎሚ ኤርትራ ዓብይ ቤት መስርት እያ ኮይና ዘላ ብሽሓት እዮም ኣብቲ ደልሃመት ናይ ቤት መስርቲ ዝሓቁ ዘለው ሙሩፃትን ብሉፃት ኣካላትና እዚ ማለት ኩነታት እዚ ማለት ኤርትራ እቲ ዘሎ ጅምላዊ ናይ ሰብኣዊ መሰላት ምብሃስ ገኒኑ ግና እቲ ሰብ ብፍፁም ኣብቲ እዋን እቲ ይዛረብ ኣይነበረን። እንታይ እቲ ስርዓት ከማ እንታይ ዝደሊ ኣፍና ከዓክሰና ማለት ብዛዕባ እዚ ግሕሰታት እዚ ከይንዛረብ እዩ እቲ ፈራርሃና ወይ ከዓ ራዕድን ሽበራን ሰፊኑ እቲ ሰብ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ኣብ ዘይዛረበሉ ደረጃ በፂሑ ነይሩ ማለት እዩ። ኣብ ከምዚ ኣመሰለ ኩነታት 14 ኤፕሪል ማለት ከም ሓደ ደወል ማለት ቃጭል ተወቂዓ ማለት እዩ። እምቢ ስቀ ንብልን ኢና፣ እምቢ ኣይንብርከኸን ኢና፣ እምቢ ንእስራትና በስገደድ ዝተሰወሩ ናይ ኩሎም ቦትኦም ይኹን ተሃላልኦም ይኹን ናቶም ድሃይ ክንከውን ኢና፣ ናቶም ድምፂ ክንከውን ኢና ብዝብል ዝጀመረት ሓንቲ ምንቅስቃስ ዓመታዊ ማለት ዝኽሪ ዓመት ዝኸይድ ዝኽሪ ነይሩ ማለት እዩ። እሱ ጥራይ ዘይኮነ ነቲ ግፍዓዊ መስመር ናይቲ ስርዓት ዝነፅግ ከምኡ እውን ምስቶም ስድራ ቤታት ናይ እስራት ማለት ንደናገፅን ምስኦም ንደጋፍሉን ናትና ደገፍ ንሪእየሉ ማለት እዩ። ካልእ እዚኦም ገበን ዝገበሩ ከማን ኣብ መወዳእታ ማለት ኣብ ፍርዲ ቀሪቦም ብሕጊ ኣብ እቲ ዝግብኦም ክወስዱ እቲ ዝዓበየ ከዓ ማለት ኣብ እዚ ኩሉ ዝገደፎ ስንብራት ይኹን እዚ ኩሉ ኣብ ህዝብና ዝገደፎ ጣንዛን ቁስልን ድሕሪ ስርዓት እዚ ምውዳቕ ናይ ብሓቂ ዓብይ ስነ ኣእምሮኣውን ኣካላውን ሳዕቤና ስለ ዘለዎ እቲ ሓደ ርእሰ ማል ናይ ህዝቢ ኤርትራ ከዓ ህዝቢ ሰብ ስለ ዝኾነ ነዚ ወዲ ሰብ እዚ ስለ ዘፍረሶ ብከመይ ጌርና ኢና ካብ ብሕጂ ኣትሒዝና ነዚ ሰብ እዚ ኣብታ ፅባሕ ድሕሪ ስያስ ትመፅእ ዘላ ሃገር ካብዚ ኩሉ ተገላጊሉ ክነሕውዮ እሞ ኣብ ናይ ምህናፅ ሃገር እቲ ሃገራዊ ኣስተዋፅኦ ናቱ ንክትፃወት ክበቅዕ ምእንቲ ናይ መሰጋገሪ ፍትሒ ይኹን ካልእ ናይ ሃገራዊ ዕርቂ ዝኣመሰለ ኣምራት ካብ ብሕጂ ተተሓሒዝና ብቐጥታ እቲ ኩነታት ክቅየር ከሎ ከዓ ከም ሓደ ቀዳማይ መስርሕ ሒዝና ህዝብና ካብዚ ዘለዎ ፀገማት ገላጊልና ሓድሽ ሃገር ኣብ ምህናፅ ንክንከይድ ዘብቃዓና ኩነታት ንምፍጣር ዝተበገሰት መዓልቲ እያ ማለት እቲ 14 ሰፕተምበር ድሕሪኡ እዚ ዕለት እዚ ከም ዝበልናዮ ኣብ ዓመት ሓደ ግዜ ዝውዕል ነይሩ ወይ ከዓ ንዝክረሉ መዓልቲ እዩ ነይሩ።
كنا عمتاوي زخون من تاي بعين حق كانت أنت دا خوينا تي نايزم بس كده تصوروا أكلاتنا أب عمت هذا بيترا يكون بذكره زي ما بقول قالوا 24/7 بذكره مالنا كل شيء أب حنقولنا كل شيء أب لبنا زلوا بزعبهم كنحسب أقد أساس لزخونه بأرك هذا خمس خون نحنا كما يقرنا إن نزي قدايزي تكالاون قبر بحد تكال كاد مالك تبغى زي كونسي تكالاوي مركز الحزب بمربال إترامو هاد من سبعة مسألات كمسريتا شحن أسران حدن نذي قدايزها بتكالاوي أجابات حيزات الله تتكالاوي سرارها بعلو مالت معقولة سرارها سلطنة سرارها ማለት መጻጽኡ ኣብቲ ሰራርሕኡ ግልጽነት ዘለዎ ኣሰራርሕኡ ማለት ሓታትነት ዘለዎ ኣሰራርሕኡ ከዓ ነቲ መደባት ዝሰራዕካዮ ማለት ካብ ግዜ ናብ ግዜ እንዳገምገምካ ብሓድሽ መደባት ትብገሰሉ ዓይነት ኣሰራርሓ ስለ ዝኾነ ምዕቡል ኣሰራርሓ أتأتينا مريضنا نزول حلنا لنا مالتي كم وين تكلاو سرارها مسناد أقداسي مسنادي أنا ننتهي زي جبن ناي بمسجداد مسوار جبن أنصار ودسب سلزخونة أبزخونة يكون أوان مسجزي زودق جبن هيكونه ولا بنهبراوي مثل كل يقولنا صباح يتراديو أو كالئ بوتاديو نظام جبن زفتسمو كتكسومن أبيت فردي تقربوا من لك مالت عمل سلزخونة نزي مثل نادو أقداسي جبت خلوا كله حدا نجر كتكسه لها جبن كتقول لها جبن كل جاء تتقربوا مخنيات بينت الداود ترتار زي بقوله خون سلزله جبتها قداسي سلزي كم تسمعن زبلته كل زع شمم تعمت زي بزوحات سبات بمعدام مسكرنتهم بمهاب زوحنا لنا يو سندات نبحكي زي بهاليو أب كله مالت هجراوي ناتنا نجبرو زمدنا يكون نتورك وين السندات زي بتعمل تقامن أقداس زخانة ترى صاوت أبتي تقدست زخانو ناي سبعة مسألة ذكر زتابع أكلات مالتي وين تزيد اللي سبلاي بكا نهوبا متي ستايل ساتهم بقى ما تهم سرح سلا زخانة أمام سلا زخانة أمامهم يتقبلوا بعض السندات ስለዚህ እቲ ክልተ ብርኪዩ ትተበግሶ ኣሎ ግና ነቲ ተበግሶ ሕጂ ብኤርትራዊ ምምውሃድ መሰል ወዲ ሰብ ንሳ ብናታ ሓልዮት እዩ እዚ ኩሉ ሕጂ ዝካየድ ዘሎ ማለት እዩ ስለዚ ምናልባት ናይዚ ክልተ ሸነኻት بركي ذاكل مجلس توهيبو خون تسبا قبر حتتات كمان كنكبرنا من دحرنا لنا دحرا يابتي أخبراوي مالت حقي كيسا جرنا أنا أبزي أخلاني نالبات اسمها سوان تلوا ويقع أمر تلوا مع الدلي هالبالي أسمع أنتو السيوات لك وين سادس أنا ما لي قدمي جمارة حمتي ما لسه كاب لحد جنريشن أتعلمه تيجي تقولين أقول يحب لأن اللي وصل البلد إن حزب قال كينو نبض حب جنريشن كحلة على الزبل كمرات كاب إنجليش قرأت تفعلش بونير تدري كين جين إنجليش ولا بعرب إنجليش ولا عرب إنجليش أو فرانكلي إنجليز دالنا هي وسيد يلن تزيد حاجة أسمعان وعبدو
حصر أبيلكم تقول مالت إحنا نصورون نكلينا إنجليز كأقوام قادنا سلزي كوني تلاخ إلكم حصر أبيلكم تقولسكم زحاشة مثلا عرب قريبنا لنا بادينا له تانجليش أيتنا لنا لا جساتكم فتنوا له No, no. Tadas it. Second, I'm going to مثلا process with the labor. Yeah, that's okay. يا ترجعتنا لا دحين عود دفع ويس ታደሰ مرحبا እዚኣ ርእቶላትን ኣብ ክንዲ ሕጂ ንበዓል ኣቡና ክቡር ዓብዲ ዓብደላ ናስመሃን ዝግበሩ ንብሎም ቀሲልና ክንገልፀላ ኢና ድሓንቲ ትሕዝቱ የማነ ይስምዖ እንደየሎም ቀሲሉ የማነ ከብለላ ግዜ ኣብን ጋልን በዚኣ ርእቶላትኒ ካልኣይቲ ርእቶ ተፍቅደለይ ዶ ታድሽ ኦኬ ጎን ፀገም የለን መጀመርያ ኣነ ብዚኣ ይእወድ እየ ምክንያቱ ዓብዱ ዓብደላ መጀመርያ ዛረበኒ ነይሩሲ ኣይልልኽዎን ነይረ ትሮፖ መንእሰይ ኮይኑ ሕጂ ንኩልኩም ዝብሎ እንተልይኒ እዚ ሰብዚ ዓላሚየ እዩ ነይሩ ዝሓውና ክቡር ሓውና ዓብዱ ዓብደላ ኣብ ማዓስከር ኢብራሂም ዓብደላ ዓላሚየ ነይሩ ኣብ ርብዳ እሞ ነቲ ሓድሽን ገዲምን ዘወሓሓደ ክቡር ሓዊ ቀሊል ገርኩም ኣይትረኣይኮ ኣወሃሂድና ንሕና መስመስ ዝብል ስምዒት ሒዝና ቆልዑ ኢና ነርና ሃዲኡ ምስ ወተሃደራዊ ታዕሊም ድዩ ምስ ፖለቲካዊ ታዕሊም ድዩ ናይ ብሓቂ ኣወሃሂድና ሓውና ክቡር ሓውና ዓብዱ ዓብደላ ንኩሉ ወለዶታትን ኣካላትን ህዝብና ኣወሃሂዱ ከይተሓለለ ንዝሓለፈ ኣነ ጥራሕ ድፈልጦ 50 ካብ 1994 ካብ 1974 ክሳብ 2024 50 ዓመት ስለዚ ነዚ ሓውና ነዚ ክቡር ሓውና እዚ ብቐሊሉ ዘይርከብ ሓፍ ክትብሉ ካብ ዘለኹም ወሰድያ ሓፍ ክትብሉ ክሓተኩም ኣነ ከዓ my hats off ሓውና ክቡር ሓውና ዓብዱ ዓብደላ እቲ ካ ኩሉ ዝገረመኒ ካሲ ምስ ኣፍሮ መካሪገ ሕጂ ዓቢና እንዲና يغني ያ ክቡር ሓውና كبرت يا بلي እዚ ቀሊል ኣይኮነን ዓብዱ ሓወይ ንሓዋሩ ወረስቲ ተፍሪ ይግበርካ እታ ሽግና ሃካኻ ኩላህና ንወርሳ ግበረና እሞኒ ብጣዕሚ ዘመጉሰካ ተቐኒየለይ ኩላህና ደጊመ ሓፊልና ቆቢዕና ውፅኢና ከነመጉሶ ንፅቡቅ ፅቡቅ ንበል ከምዚኦም ሰባት ብቐሊሉ ዝርከቡ ይኮኑን ንሕና ዕድለኛታት ኢና ከምዚኦም ሰባት ሓዲኡ ንኩሉ ኣዋሲቡ ንፍትሒ ዝቃለስ ሰብ ምርካብና እሞኒ እንደገና ይቐኒየለይ ባህላ ተንኪዩ أخي أنا دحين صبوك عبد سلوت لك مسجانا صبوك تدينكي كده أنا بحكي كبر يخبرك كم مثلا نجيب عبيد قال ساي سلزخانك هجراوي سلزخانك تي مالت كبرت ناي معايا كنا كبرت نتجادلاي كبرت سوءاتنا كبرت نتوم نهاجرنا توالقوا لوني أمدا إترا عصمم تخسكسو أبروباتات زلو نحنا ناتم حلنا يقول عنا لهم زكال سنة زلو تي أم تفسمت المت هدري إنسان القدفوي عنا كساب حديث أطوى بيلنا زلو سلازي كلنا زلنا مالت من إسيات كلنا نعشت كلنا نحنا تحد عدمينا بسورات خاطئنا مالتي نشتغل لنا لوني قال يوم من البات انتهي بعبي قال لهم لا بلغة قلنا نايب حكي حيش والناس بس أن ننجوس نتبهلنا نتقل سي مالت عبينا مالت أبز بس أنا بقالسي بحزبنا كيف حزبنا نتمهر نعم حزبنا نعم سلازي غني لي مالت صغار ربدا تذكر لها أنا تذكري من البات ساحلي أما داتا ساحل الحزب وجنبار يا مالت كم نتاجن وسيداتو نيرة قلنا كدني ساحل تتابع زبالة تقند بودا
ناتي مدبر نير أنا ناي حجي أنا زبالو كناي أنا نتو استايو جنا نايتا بوتا أمبسا نيران تقولكس وحدا يكون حكي هايش مالتي تي أبو زنبرة قال ساي مالتي ناي حكي ساحل ناتنا نيرو نايتا قابلت مالي دحري كمان بصوتنا زبا قنبار حواتنا يوم تبوتا يزمو እቲ ማለት ቃልሲ ከማን ዓዊቶሞ ሃገር ማለት መሳቕሳብ ትወፅእ ዋጋ ከፊሎም ናይ ኩልና ማለት ኣሕዋትና ኩልና ኣነ ድሕሪኡ ክልተ ኣሕዋተይ ኣብ ህዝባዊ ግንባር ተሰዊኦም ንኣሽቱ ዘይፈልጦምን እየ ኣይፈልጦምን እየ ማለት ኣብኡ ተሰዊኦም ስለዚ እቲ ቃልሲ ሃገራዊ ቃልሲ እዩ ወኣብ ካልእ ከይነኣቱ ካልእ እዋን ምናልባት ኣብቲ ስታይ ዓድመኒ እሞ ሽዑ ምናልባት ኣብ ስታት ክንዘራረብ ኢና يغني اللي كده أنا حوي بصاي سلذي أبتساي كملس ندلي في مالت حجينا إحنا مسجدية تأثيرنا حلفنا نبلو زلنا تي قدات هنا أسمان من البات قرب كده بلاتوس خلوا اللوان تدي كونه أنا أمنتها كزار بدلي قدايات ناي أرى اسمها نع عدل ولا لنيرة ماتي مع هجت كلش ربي لا حفتنا ندعي بإنجليش جينا تدلدي على الله ولا ندحر كله إنجليش تقرينيا عربي لنا يخف لنا إيموني كلاليادو ولا تفلتي أزا قرب هابي قرب بتلعب بيلتي أبزي نيشتي statement لا we are the Eritrean coordination for human rights. What we do is to demand the immediate release of forcibly disappeared Eritrean, documenting their stories, documenting human rights violation to ensure accountability, supporting families, relatives, friends who had been affected by this violation, creating a culture of respect for human rights. So we started this since 2021, but it started way earlier in 15 and 16 by Sheikh Jum'a Abu Rashid. And why? Because he has so many families, friends, people who knows being forcibly disappeared by the government, and taking this very fact in considering, we have decided to mark the 14th of April each year as Eritrean Enforced Disappearance Day. On this day so I don't know, just this short, as we all know, hundreds of civilians were taken on since the Independence Day in 1991, but every time we are approached by earlier as 1978 as well, which is today we had an interview. I don't know if you followed or you can follow on our Facebook page. عبدو إذا عايز تكمل so this أنا is أغلتي هذا حنتا ملالي قلت لخي It is a short Thomas. background. That's good. Yeah. Hopefully, someone will help her in translating what is exactly going. But now, for the time factor, we are going to continue our. يا أختي نقول حديثنا إنجليش متى نستكشف قبل نعطوا مساعدة لهم كسبتم دار الدخوان خيرهم نالوت هاند بس لزخنا برنامج نعم دلوقتي بتر من لا ليش بوحي باتلا ويب سايت لكم مسردو نا كيف تقولوا ساعتكم ما دكم كسوليج. Yeah. Okay, اسمعين تفضلي.
تحنتي لألا زدلي إلكا يسخا جن نعنا كم نتاش مدر رأينا اتخجمر كلون حجي أبي علنا كاب بحمشت شدشت سبات من اللي اتهم دتج أويو أمئات مئتات بس إحنا علنا مالتي تخلو جزء معلتاوي نقبرو عمت نقبرو سراحات نبزحات سبات مزيهم بعلهم قدم بجاخهم نعو إلنا نلمن نيرنا مالتي من علو فرح نيروغن بحجي فرحي درجة እንዳት ሰበረ ዶክነ ብሎ እንዳት በለ ይመጻእ ኣሎ ብዙሓት ሰባት ይመጹና ናቶም ስቶሪ ይነግሩና ኣለዉ ማለት እዩ እዚ ዓብይ እንታሽሙ እዩ ንዓና ክብል ይደሊ ثانك يو اسمان ثانك يو هو كنت زبالة اسمان سي لومي مالت فيسبوك ديو اب ميدياتات ولا زوم ناشتو اخواتنا تيك توك قالهم تفوتوا لومي كساب تيك توك كيدنا وين دي عقباتات ديرنا لهم بزح مالت حبابي رمنا وبزح مالت متحبارر يومنا حجيتي مالأختنا احنا اسفحنا هنا حجي نحل فوزلنا كاب مالت عابيسو زنبر قداي نايملو حزبي كون كالي كم تزبلنا يا ناي انترناشونال ريليشناتنا اب نيتوركس ناتنا قال وين نزي بدل نزي عمس زي اسفحنا هنا نزرقهم مالت دقفتي فرطرولون مالتي في غند نحنا مالت كمتي عن تبيز ولاد نبركو تا سراي الشماغل ناي بايتو هجراوي بايتو مثل ودسب مالت شبتي أغريبات الناس لازم احنا انت نزبل احنا في جبن زفصنا جبننيا تسرعات الله مالتي كلاي شبت لنا مرتعطات السند ناي بحكي عبي سنديو بتعمل زرزر بدات حاجه لي سالساي في قداي قال لنا مالتي اشحات سبات اب تسويرهم اب مالت بأسرتي زي حقو زلو وحدات يكون حكي حيث كاب كبرات زي قالت ناتنا تحن تريفات الناس لا بيت فردي هجراوي ناي جبن بيت فردي وهجراوي بيت فردي جبن اب روما مالت نزو قداي زي كرئيو مو نسرعات زخاء accountable كون ويكا التي زقبرو زلو جبن تخصيصو فردو خوصد إناتين عندنا ناتنا سعري مالتي قد حجي تاشي ما قل مس تاشي ما قل مس أغربتو تاشي ما قل مس صراحة مس ودأت نابتي بايتو تغربو خلا ريكومنديشنز لبواتات نيروا هذا كابتي لبواتات انتاي زبل نيرو مالتيو ازي سند ازي ناب سكيورتي كانسل ناب صدتا علم كم حلالف الله نسهم كأ بترأم ناب بيت فردي قبل أهبرا بيت فردي قبل كأ كركبو الله بقو درجة كأ تي قبل زقبر سرعات أب فردك قرب الله وزبل هذا عبي لو أقربا ما ريكومنديشن كذا أنت ميلون نحبرات هجرات أفريقيا بزقل تفاجزية هذا ميكانيزم ناي حتى في النت غيرهم نسرعات زي كقربوا لهم فردي زبل كلا أي لو أقربا ما تي سالساي نتهم كلهم أبزي مالت جبل راينا يتم تصورت راي زي كونه كل تي مالت بزي حق السر زتف وهيك زعم كساب ريب بتكن سجب نغرات يتي جبن زبها زلو بجملة نزي جبن زفتصمو ابزخونه يكون عدم تلو
ኣብ ቅድሚ ሕጊ ክቐርቡ ኣለዎም ካብዚኦም ብዙሓት ሎም ምሳና ኣለዎ ማለት እዮም ብዙሓታት ምሳና ኣለዎ ጎረቤትና እዮም ግና ንሕና ኣብ ሕጊ ክነቕርቦም ኣይከኣልናን እቲ ካልእ ነጥቢ እንታይ ዝበሉ ስለ ስልጣን ይኹን እቲ መንግስቲ ይኹን ምዚ ጉዳይ እዚ ዝምድና ዘለዎም ካብ ሃገሮም ከይወፁ ተገይሾም ከዓ ኣብ ዝኸድዎ ዓዲ ክተሓዙ ዝብል ለበዋ ዓብይ ለበዋ እዩ ኣቕሪቦም ግና ሰበስልጣን መንግስቲ ከም ድላይ ሚኣቱ ይወፁ ንሕና ሰነፋት ስለ ዝኾንና እምበር ኣብ ዝኾነ ቦታ ንሕና ዋረንቲ ጌርና ኣብ ቤት ፍርዲ ከይድና እዚ እከለ ዝመፅእ ዘሎ ከምዝኣመሰለ ገበን እዩ ዝገበረ እዚ ከዓ እቲ ጭብጢ እቲ ናይ ናታቶም ሪፖርት ኣቕሪብና ክመፅእ ከሎ ኣብ ኤርፖርት ንዝኾነ ገበነኛ ኣብ ፍትሒ ክነቕርቦ ምኽኣልና ነርና ማለት እዩ እዚ ጠብዓ ናይ ንቕሓት ጉዳይ እዩ እቲ ካልኣይ ሸነኻስማን ትገልፆ ከም ዝነበረት ንሕና ከመይ ጌርና እቲ ኣዌርነስ ከመይ ጌርና ኢና ኤምፓወር ንገብሮ ነቲ ኤርትራዊ ጥራይ ንስርዓት ምቕያር ብረት ሒዝካ ወይ ከዓ ማለት ካልእ ካልእ ዘይኮነሲ ሓፂር መገዲ ኣቋራጭ ዝኾነ መገዲ ዝህመን ኣሎ ኣብዚ ከዓ ክንፀር ኣለና ክንሰርሓሉ ኣለና ዝብል እቲ መሰረታዊ ወፍሪ ወይ ጎስጋስ ናትና ምዃኑ እያ ዝርከብ ዝደሊ ማለት እዩ ድሕሪ እዚ መን እዮም እቶም ካብዚ ምስዋር እዚ ዝውፅዑ ወይም መን እዮም ግዳያት ናይዚ ምስዋር እቶም ግዳያት ጥራይ እቲ ተሰወረ ሰብ ጥራይ ኣይኮነን እቲ ተሰወረ ሰብ ሃለዋቱ ፍሉጥ ኣይኮነን ኩነታቱ ፍሉጥ ኣይኮነን ብዘይ ፍርዲ ብዘይ ጠበቃ ብዘይ ኩሉ ኣብኡ ማለት ኣብ ፀልማት ሓደ ግዜ ሲ ኣብዛ ዓዲ ዶክተር በረኸት መፅኡ ሲ ይዛረብ ነይሩ ብዛዕባ ማለት ሃይለ ወልድሰላሴ ክዛረብ ከሎሲ ኣብ ፀልማት ነዊሕ ግዜ ኮፍ ስለ ዘበልዎስ ዓዊሩ ዓይኑ ጠፊኡ ኢሉስ ይገልፅ ነይሩ ዘሕዝን እዚኦም ሓንጎል እዮም እዚኦም ፀጋ ናይ ህዝቢ እዮም ብከምዚ ብዙሓት እዮም ዝጠፍኡ ማለት እዩ ስለዚ እዚ ማለት እዚኦም ብጣዕሚ ንነፍሶም ኣብኡ ይሻቀሉ ኣብቲ ዘለዎ ኣብ ደገኸ እቲ ዝገደፍናዮ ህዝቢ እቲ ዝገደፍናዮ ስድራና እቲ ዝገደፍናዮ ኣካልና እዚ ኢሎም ከዓ ብሓሳብን ብስታይን እዮም ዝወሓጡ ንኣብነት ካብኡ ተኣሲሮም ዝወፁ ሰባት ንሕና ምስኣቶም ማለት ምስክርነት ዝገበርና ሰባት ኣለዉ ሳቶም ክዛረቡ ከለዉ ኣብቲ ቤት መሰረቱ ከለናስ ጥራይ ነፍስና ዘይኮነስ ነቲ ኣብ ደገ ዝያዳ ኢና ንሓስብ ነርና ይብሉ ማለት እዩ ሕጂ እሱ ናይዚ ኩሉ ዝፀውር ግዳይ ማለት እዩ ሓደ ካልኣይ ስድራ ወይ ቤተሰብ ናይቶም ተሰወሩ እዚኦም እውን ናይ ብሓቂ ኣስማን ሙምኪን ዳሕራይ ገለ ማለት ኣብቲ ትገብሮ ነበረት ኢንተርቪውታት ብፍላይ ዝሓርበታ ነገር ተሎ ክትገልፀልና ግና ናይ ብሓቂ እቲ ዝህቡና ምስክርነት ሲ እዞም ስድራታት ብዝኸፍእ ኩነታት ክሳብ ጎረቤት ይሃድም ካብኦም ኣቦኦም ስለተኣሰረ ሲ ኣብ ክንዲ መፂኻ ማለት ፀናንዖም ኣብ ክንዲ መፂኻ ምስኦም ጠጠው ትብል ከምዚ ገበን ዝገበረ ኣቦኦም ካብኦም ትሃድም ክሳብ ሰብካ ስድራኻ ከላ ገለ ገይሩ ዘይከውን ሲ ንምንታይ ተታሒዙ ጅሃድ ነይሩ ይኸውን ሓምሻይ መስርዕ ኮይኑ ይኸውን ወይ ከዓ ጠሊሙ ማለት ጂ15 ሕጂ ሲ ከዳዓት እዮም ይብልሃሉ ማለት እዮም ከዲዖም ንሃገር እዚኦም ሃገራውያን እዮም ኣብ ርእይቶም ተፈላለዮም ከዳዓት ክኾኑ ኣይክእሉን እዮም ግና ገለ ህዝቢ ኣሚኑ ሲ ከም ከዳዓት እዮም ኢሉ ካብ ህዝቦም ካብቶም ስድራ ቤት ከማን ይሃድም ሕጂ ስለዚ እቶም ካልኣይ ግዳይ ስድራ ቤት ማለት ምዃኑ ክንፈልጥ ኣለና ሓደ ሰብ ምስ ስድርኡ ምስ ቤተሰቡ ምስ ኣዕርኽቱ ምስ ተመማህርቱ ምስ ሰራሕተኛኡ ኩሉ ክንሪኦ ከለና ኣሽሓት እዮም ክኾኑ ማለት እዮም ስለዚ ብከምዚ ሙሉእ ህዝቢ ኤርትራ እዩ ዝትከፍ ሙሉእ እቲ ሕብረተሰብ እዩ ዝድንከፍ እዚ ስለ ዝኾነ እቲ ሳልሳይ ግዳይ ከዓ ሕብረተሰብ ብምሉእ እዩ ራዕድን ሽበራን እዩ ዘእትወሉ እዚ ከዓ ናይቲ ምልካዊ ስርዓት ፖሊስን ገባ ሰራሓ ስለ ዝኾነ እዛት ብምርኣይ እዚ ናይ ምስግዳድ ምስዋር ከም ገበን ኣንጻር ወዲ ሰብ ብኣህጉራዊ ሕጊ ይፍለጥ ማለት እዩ
إذا جبن زي كل سندات ناي أهجراوي سندات ወይ أهجراوي حقي ዓለም ወይ أهجراوي ሕጊ ከም ገበን እዩ ዝቁፀር ንኣብነት ኣብ ናይ ቻርተር ናይ ሕቡራት መንግስታት ክንርኢ ከለና ሰብ ክፍጠር ከሎ ብባህሪኡ ነፃ እዩ ዝፍጠር ስለዚ ነዚ ናፅነት እዚ ነዚ ሓርነት እዚ ማለት ንምንፋግ ዝግበር ስጉምቲ ኩሉ ግዜ ከም ዓብይ ዘይሰብኣዊ ተግባር እዩ ዝቁፀር ኣብቲ ናይ ኣህጉራዊ ኣዋጅ መሰል ወዲ ሰብ እውን ኩሉ እቲ መሰላት ኣብ ኣህጉራዊ ኣዋጅ መሰል ወዲ ሰብ ሰፊሩ ዘሎ 30 ኣንቀፃት ኩለን ዝበኽራት ሰብ ኣብ ክስወር ከሎ ቀዳማይ ነገር ናቱ እቲ ሕጋዊ ሰብኣውነቱ የለን ይሳቀ ፍርዲ የብሉን መሰል የብሉን ነፍሱ ክከላኸል ጠበቃ የብሉን እዚ ኩሉ ራይትስ ዝበሃል እዚ ኩሉ መሰላት ኣብ ኣህጉራዊ ኣዋጅ መፂኡ ዘሎ ኩሉ እዩ ካብኡ ዝንፈግ ማለት እዩ ስለዚ ክሳብ ክንዲ ምንታይ እዩ እዚ ተሰዊሩ ዘሎ ሰብ ግዳይ ናይ ዘይሕጋውነት ኮይኑ ከም ዘሎ ክርዳእና ኣለዎ ማለት እዩ ወራቅቲ ዝእክብ ዘለዎ ይተሓዘለይ ድሕሪኡ እቲ ኣህጉራዊ ሕጊ ከም ዝበልናዮ ኣብ ኩለን እተን ሰነዳትን ኣብ ኩሉ እቲ ሻርተራትን ውዕላትን ከም ገበን እንዳቆፀሮ ዝመፀ ናይ ብስገዳድ ወይ ከዓ ምግዳድ ምስዋር ኩሉ ገኒኑ መሊሱ ከይዱ ማለት እዩ እንዳኸፍአ መፅኡ ብዙሕ ሃገራት ብፍላይ ኣብዚ ናይ ስሉስ ሃገራት ስሉስ ዓለም ሃገራት ወይ ከዓ ኣብዘን ኣብ ምዕባለ ዘለዋ ሃገራት ንበለን እንዳገደደ ምስ መፀ ንምንታይ ጥራይ ሞራላውን ቃላዊ ደኣ እምበር ናይ ማለት ናይ ምፍፃም መሳርሒ የብሉ መካኒዝም ናይ ምፍፃም ወይ ከዓ ናይ ምትግባር ስለ ዘይብሉ ሰብ ከኽብሮ የኽብሮ የነበረን ብዙሕ ሰብ ከዓ ይግፋእ ኣብ መወዳእታ 2006 ብ10 ሰነ ኣጋጣሚ ኮይኑ ማለት እዩ ሕቡራት መንግስታት ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ሰብ ንሕና ከምዚ ኢልና ከለና እዚ ኩሉ ገበን ምኳኑ ኣንፃር ወዲ ሰብ ተሰኒዱ ከሎሲ ገና ይቅፅል ኣሎ እሞ እንታይ ክግበር ኣለዎ ተባሂሉ እምበኣር ከም ዝኾነ ዝያዳ ትርር ዝበለ ስጉምቲ ክውሰድ ኣለዎ ብማለት ናይ ኣህጉራዊ ውዕል ምክልኻል ንሰብ ካብ ግዳድ ምስዋር ዝብል ስምምዕ ተፈሪሙ ማለት እዩ እዚ ስምምዕ እዚ ብ2010 ከዓ ኣብ ተግባር ውዒሉ ኣብዚ ስምምዕ እዚ ኣብ ማለት ኣብ ቁፅሪ ወይ ከዓ አንቀጽ 5 ነቲ ምስግዳድ ምስዋር ከም ገበን ኣንፃር ወዲ ሰብ እዩ ዝርኦ ማለት እዩ ድሒሩ እውን ናይ ኣህጉራዊ ቤት ፍርዲ ገበን ኣብ ሮማ ማእከላዊ መደበር ናቱ ዝኾነ ትካል ኣብ ቁፅሪ 5 እውን ብስግዳድ ምስዋር ከም ገበን ኣንፃር ወዲ ሰብ ይርኦ ማለት እዩ ስለዚ ሎሚ ዝኾነ ይኹን ከም ዝኣመሰለ ገበን እንተደኣ ተፈፂሙ ገበን ኣንፃር ወዲ ሰብ ስለ ዝኾነ እቲ ዝዓበየ ገበን ማለት እዩ እዚ ዓብይ ሓታትነት ዘለዎ ገበን እዩ ኣብ ሃገርና ከዓ ብጅምላ እዩ ተፈፂሙ ዘሎ እቲ ሓደ ንሕና ክንገብሮ ዘይከኣልና ነቶም በደለኛታት ኣብዚ ቤት ፍርዲ እዚ ክነቅርቦም ዘይምኽኣልና እዩ በዚ ኣጋጣሚ እዚ ኣነ እንታይ ክብል ዘለ እቲኦም ኣፃራይ ሽማግለ ናይ ኣህጉራዊ ባይቶ መሰል ወዲ ሰብ እንታይ ኢሎም መን እዮም ኣብ ኤርትራ እዚ ገበን እዚ ዝፍፅሙ ዘለው ኢሉ ማለት ሓፂርዎም እዩ ዲፋይን ገይርዎም እዩ ገሊፅዎም እዩ መን ምዃኖም እሳቶም መን እዩ ክብል ከሎ
እቶም ላዕለዎት መራሕቲ ናይቲ መንግስቲ ካልእ እቶም ናይቲ ሰልፊ ኣባላት መራሕቲ ኣባላት ናይቲ ሰልፊ ማለት እዩ ሳልሳይ ናይ ፀጥታ ትካላት መራሕቲ ራብዓይ እቶም ላዕለዎት ኣዘዝቲ ናይ ሰራዊት እዚኦም እዮም ሞስትሊ መብዛሕትኡ ኣብዚ ገበናት እዚ ኢንቮልቭ ዝኾኑ ወይ ከዓ ስታፈ ወይ ኢድ ዘለዎም በማለት ብቐጥታ ናብኦም እቲ ክሲ ማለት ኣማዕዚንዎ ማለት እዩ ስለዚ ንሕና ከም ዝበልናዮ እቶም ገበን ዝፈፀሙ ፈሊጥናዮም ኣለና ብደረጃ እዚ መፅናዕቲ እዚ እቲ ተፈፀመ ገበን ከዓ ሰነድ ረኺብናሉ ኣለና እቲ ተወፅዑ ከዓ እቶም ግዳያት ከዓ ከምቲ ዝበልናዮ ብዙሓት ዝሓቐቑ ኣለዉ በዚ ከዓ ማለት እቲ ሳልሳይ ኩርናዕ ናይ ገበን ኣብ ፍትሒ ምብፃሕ ወይ ከዓ ተሓታትነት ንምብፃሕ ዘድሊ ረቑሒታት ተማሊኡ ኣሎ ክንብል ንኽእል ኢና ማለት እዩ ኣብ መወዳእታ እንታይ ንኽብል ዝደሊ እቲ ግዜ ግምት ምእታው ከምቲ ዓንተበይ ዝብሎ ነበርኩ እዚ ዝገደፎ ስምብራት ይኹን ዝገደፎ በሰላ ዝገደፎ ቁስሊ ዓብዪ ስለ ዝኾነ እቲ ናይ ሪኮንሲሌሽን ናይ ማለት ሃገራዊ ዕርቅን ስኒትን ኣገዳሲ መስርሕ ስለ ዝኾነ ከምኡ እውን እቲ ኣህጉራዊ ናይ መሰጋገሪ ፍትሒ ብዛዕባኡ ካብ ብሕጂ ንሕና ነቂሕና ነዚ ጉዳይ እዚ ኣገዳስነት ሂብና ነዚ ኣብዚ ዝዋፈሩ ትካላት እውን ምስኦም እናተሓባበርና ሓድሽ መድረክ ክኽፈት ከሎ ጥዑይ ሕብረተሰብን ይቕረ ዝብል ንሕና ሕነ ምፍዳይ ኣይኮናን ዊ ፎርጊቭ ንሕና ይቕረ ንብል ኢና ኣይንርስዕን ዊ ዶንት ፎርጌት ይበሃል ኣብ ብዙሕ ቦታታት ተራእዩ ኣብ በዓል ሩዋንዳ ኣብ በዓል ደቡብ ኣፍሪካ ከምኡ እውን ኣብ በዓል ላቲን ኣሜሪካ ከምዚ ተረኺቡ ግና ብመስርሕ ናይ ዕርቅን ሃገራዊ ዕርቂ ተሓሊፉ ብትራንዚሽናል ጃስቲስ ከዓ ተወዲኡ ስለ ዝኾነ ንሕና ኣብዚ ዋሳዕ ዘለና ማለት ህዝብና ገና ነዚ ናይ ቃልሲ መዳይ ዝዓንቱ ገሊፀ ኣብ ትህቦ ብዙሕ ኣይሃቦን ውሕዳት እዮም ኣብኡ ዝዋስኡ ቅድሚ ሕጂ ዝነበሩ ውልቀ ሰባት ስነ ዝነበሩ ቃለሱ ነይሮም ኣብ መወዳእታ ደኺሞም ዘፍ ኢሎም ገሊኦም ሎሚ ኣይትሪኦምን ካብቲ መስርሕ ግና እሱ ከይከውን ተሰራርሓ ምእንቲ እንዳተወራረሰ ንቅድሚት ክኸይድ ሌጋሲ ሒዙ ክኸይድ ምእንቲ ትካላዊ ክኸውን ከም ምንቅስቓስ ኤርትራዊ ምውሃድ መሰል ወዲ ሰብ ትካላዊ ኣሰራርሓ ጀሚርና ኣለና እሞ ንዕድመኩም ኣለና ኣብኡ ምሳና ክትተሓባበሩ እቲ ጉዳይ ናይ ኩልና እዩ ስለዚ ተስፋ ንገብር ኣብ መጻኢ ኣብዚ መስርሕ እዚ ምሳና ክትዋደቑ ናይ ብሓቂ ኣብዚ ዓዲምኩምና ነዚ ሓሳባትና እዚ ንምግላፅ ዕድል ዝሃብኩምና እውን ሓደ ዓብዪ ኣጋጣሚ ከምኡ ስለ ዝኾነ እንዳመስገና ካባኹም እውን ኣንተወይ ይሰምዕ ነይረ ብሽምኩም ማንቸስተር ከየድኩም ኣብቲ ናይ ማንቸስተር ኣኼባ ከም ተኣከብኩም ንምንታይ ንሕና እዚ ናይ ሓደ ወርሒ ንገብሮ ወፍሪ ወይ ጎስጋስ ገሊኡ ብዙም ኢና ንገብሮ ገሊኡ ከዓ ብሶሻል ሚድያ እቲ ካልእ እውን ብኣካል ኣብ ለንደን ጌርና ነርና ኣብ ማንቸስተር ፅባሕ ድዮ ገለኹም ኣስማሃን ምናልባት ኣብ በርሚንግሃም ክህልዋ እዩ ዝብል መደብ ኣለና እዚ እቲ ናትና ሌላ ተስፋ ገብር ገለ መልእኽቲ ፍሊትና ክንከውን ናይ ሕቶን መልስን ዕድል ንዓኹም ንገድፍ ኣስማሃን ገለ ትብሎ እንተዘይብላ ማለት እዩ ኣስማሃን ተለኪና ባኺ ታደሰ ዕድል ሃበኒ ኩሉ ኢልካዮ ኣስማሃን ትዛረብ ሞ ድሕራ دحن درجة كله إلوائي جن أنا أبي كتقر يدلي أبتناي تي تصغطي أب صدرا بيتات دبل
بزح انت اشمو كابتي بزح انترفيو دقبرنايو كل جزية يقرمك اي كم زخدو علو يوتبل كساب كندزخي علو ديو نذلينا مالتيو اجي قربا جزية مالتيو زي انت اشمو جمرنا زا لمزبن اب تيك توك ندابلنا حدا من السي سمعنا مالتيو ناتو اكسبيرينس خا نجيرونا مسبوي نيري اب انت اشميلو انت اب جرات نايو بحقوي اب كل ناس مزيوم ليتي سود شمون تعمت كله ليتي مزيوم نبؤ وسيدوم نتي قولعا ود شمون تعمت اب تجرات نايو نذينو حديرو مالتي نصبحيتا اب بحقو مزيو مس بلا نبين صنيحو حج حكينا خلو كساب عبي أخل سبعي مالتي كساب زالومي ليت زي أسي تسباده نايتا ليتي أبرسي مالسي تحت كم من تأشمي أدلا يدو حكينا خلو يقرمكاي نايسيهام على عبدو والعسرت حمشت عمت الكان دابلكاس كم أني كساب كندزي نمنتاي انتاي دخونه ولا دخونه جبن يفتم ولا يفتمو كساب كندزي دبصح ጨኾና انت اشمس اي يقرمك اي فضل يدلي يغني لي ثانك يو غنيلنا مودو تربراني خزارة الكال تغلعسي نايت مير لو حساب حجي عبي والله زي يبرر لك كنقرنا كله يا يغنيلنا اسمان عبدو أي بحكي لبيز تنكف أقرباتهم تقربوا النازل لهم مختار أبال الناس لزخونة قال خفالو قرب كن سمع أني حناينا كساعة كندزي عنقوت سراح تسرحو خمزة لهم بنا أي ترد أن نيرو ولا أنوين أما نقول لهم أبالات زا محبر زيا ناي بحقي هاجراو سراحيكم تسرحو زلهم مسكانا يقبأكم كبير سراحيو ناي كلنا سراحيكم تسرحو زلهم عابي مسكانا يبصحكم نقولهم كنت ناقشت حتتات اللواني أتسرحوا زلهم قداي حقي مسلني ناي حقي موياويان إرتراويان محبر كألا مسلني مس أمرك بالكم دو من البات متحبار ذات لي قداي يخون أسمان حبتي من مزقاب جميلكم كم ذلكم تغيش كنيركي كندي بس يحلو حساب حجي تمزقهم ذلو أنا أسرات وين أم بايمكم أسرات يكونون زياتهم كمتي دقاقيكم تلوساتهم زتج أويو شوية أبشوية زلو عنتوي سمعك نيري أسمان مسحانتي حابتنا زرر بتكايدن يركي سبعايا زت أسرع مثلني دقاس أبونان تاي مسل بلوانيرو اتزخاف أب عالم كم زي ترأي فلتني حلوات وزطفئ سب شتاتو وزطفئ سب توساخيتو درقي توساخيتو هايل سلاسي نكافئو ميلان بار قفعوين فتروي مساتهم جن كم زي عينت قفعي أب عالم تفتئر يفلتني بيتسبين يروم عالم بقاين أبدي ساوا استأسرو دخلنا نوصحهم نيرنا أبزي آتم قنا سب زي ريو دقهم سدرهم زي فلطو توجعو يوم زنبرولو هاجر يا زلاتنا إزي فلي عينت بقفاعي بديكتاتور الكاز حلف وين هيكونن سيطاناوي سرعات يزي أما
ناي بحق زنا أرسراحكم تقبلوا زلهم و دعي عقمن كإلتني انت اللي نازل آدم كله زمل كوتن ديو نقول زمل كوتو قدايزي عندما معدامين زود لي يكونن كلنا قراء أبالكم كون كبأنا سلازي انتاي كم زمل وانت في إن حق هايش كبرت يهابكم كلهم عبدو ምናልባት ሙኽታር ይህልዎ ኸውን እዩ ኮንታክት ናትካ ቴሌፎን ካን ኢሜይል ካን ሃበለይ ሞነ ሙኽታር ካብኡ ክወስደ ብሓደ ጉዳይ ደልየካ ኣለኹ ይቐኒልና ክብረት ይሃብኩም ኣሕዋት ኣስማሃን ሓብትና اوكي دكتور برهان خلت حتى حديث له علم قرب بزعوا زار استهم انا علمي نبتا حتى مسغاركم توساغي خبوكم ابزع 14 مازيات بلاد لهم انا باصي نيري ابت فاينانس زوم مهاران نفولتو من درجه كله دي ذكرهم درجه ورحي دمسكوس دخلوا كبانا وسلز نورو هندبت نغو لوم ليتسي معلوم كستو وسيدوم كابوز وانتهى أخوينهم توسيدوم تبعيلو جهاد كوس جهاد شو جهاد تقول إسلام قلت تغيروا جهاد وصباحي تصدرهم كيدوم يوم أبنا بوليس دا نوزحتهم كابدين داعم كيدوم شو ولا بات زنوتو نايسم هاري تي أي شعوينا برنزي زباد بالاين لكن زوم قومي سدرهم كيدوم دا بوليس فوتون قريب بوليس يوصلون بمحضار كيدوم بمحضار ونفوتو نقرأ أي نمرون أب كله خيدوم كمزي ماي زطفشت ماي انت راح صار دفاع غاي وهدلو أسر دي ولو خمي أم تفير مالسي زي تحم إلا شو مقبران كل نقرأ أنتري الجسي إلا خمزار بايكون نانقن قداي يمكن معي الناس تفصلوا قداي توم مهران ورحي ذريهم دموز خوف لو سباتيو بيجي عايز كرومن نوي وانكي أو تتحم حمقن تايم جيروم تبعي مسنا سب ناربات نايجهات ودبات وشتي مالسي تبوليتيكاكم فيه تي أبرخاتات ناي ساحل زقب سبز قتل زنبري بتقاوس مديرهم زيوم كات بوليتيكاكم فيه أكل تبغى تدراهم فين بوليتيكاكم فين يزرعوا لنا انتهى مقرن بجبوت حقي قبع السعودية خنزة أكلا خايش صحفتي أبتدوب ناي سودان تتحيزوا قلا تبال ورانير جيتي قداي ناتو ما أسرت مسمنتا ناسيا عمشان مسرعين عنهم لهم أبتو وانا تي تألتاتا يذكروني قرص 14 مازيا بقولهم سقومات حسيكوماتا قداي تفلت أمر تألتا يذكروني أبتو وان تبن تي زيوم ناي ديقا حمشان مسرعين لهم قصاص ساحل زي كونس إذا بعد انتايز بلو زي بقحتي لاي ساقيرهم كسع مريت صهوبة صحيرا أبتي إحنا بقى تزيز نبر أبعال نابنتا عد شما زنبت بيت مرتي حدا تقادى لاي دايركتر نتانيرو ليت ماتيوم بخلهم ومهران حزمو جيتا تودي إذا حانت إيدو خالزيا وراتي ومهران بيت مصورا خلو نفايت توريسو أنت إيدو سي دايركتر نيرو جيتا ودي خيركم وتقادى لاي مخانو خيفلتو أب جاكيت إتي واتعين ناتحاردو انتلا حاردو يمكن يتحاردو مكان محمقي جي كلات نحنا سيبيلينا ومهرانينا مسؤولون تبيت متقاسيون تبيت متعقفة يعني تصرحين ورد تورت متقاسيون دحيت بيت متخيط خونو قدر مسؤول ودي بحان وسكي مالتي ألا قطعمون 3 سبات نيروم أبسحل داخل خلو قالوا بيت متات وسقو فقالت لي بيت مصور نبورو مالت حق أبقى بوتا مكاين جيروم أمني جيروم متمقدعاتيهم تيتا جيروم كوزيرو وماكينات أمس الشعب بزن مسيوم إذن نتهم سبات كتيلهم معهم نايتا ماكينة بنزين أو سيوم نتهم سبات بنزين كسكيشوم مقاسيلهم
لو ما جنس مدرسين توم نيرو جي حد سبعين سبيت نيرو ما بأمسهم مستوم ممهران بحد يوم سبعين تسبيت أي موضوع ثم قادم قتلوا ما تقاتلوا معني فرانك هذا مع الخبروسي قتلوا كلهم ثم لجنات قتلوا ديرو ثم لجنة نرى إذا كانوا بخسارة بس قتلوا ديرو ساعات إذا تبي تخوينه نتي تسرح نايدوم جهاد باس أليوه معناته أبتم إسلامي أبتم كريستيان يكون عم ينحدون مالستي نحدون كلهوس نتوم نتمثل الناس أمنيهم قاتل نتوم كريستيان سحبوا جهات يكون هجوا كم عيثني نتوم مهران ماشيو ندادي كستيسوم سيدا قاصلوا أو خلونا بني تقدير حارت سبع أي قتلهم لهم تريهم اللي كان لهم مدرسين توم قالوا لي مهران مخانون فلتوا جدك توابين تشفينا من قلب لي أنا جاب زنيرو مسكام زي إذا سافروا هذا لهم لك مسكام لازم أسأل أبتي زنبر حبرة سبب تاعي يزقون زأمن كنتات ليري كوس أنا نتخ تايكم كذا سوسايتي جن بس سنبد نقدر كاس لتري حجي حتوتات نتهز بهجن تايجور وا يميل بالد أباس حجي تنفلت مهران توم زموت مهرانا تستقصر بيت مرسناي توم استأصروا خالص لم تأصلوا دولة هاي سكول مهارين كلهم هاي سكول مهارين سيفيليوم كله تقالت يكون كم زين يرتو هناك نفوت حاولوا لعل فرانكلي بوليس يفوت بوليس يكون أسيرهم من حدا لا يفوتني أي تحبور من أسيرهم of course تقوم تزوركم ليتي ما تيوم استودد أمور يتراب عن سايز يرتبها سبتي كرن يرو عدقين يرسل عفين يرو فلتينا ولا زقاتهم سقمهم يرو أكيد مسرهم نحن سميت كمان أبعد غير بلاسي التكار لهم سولتس شبت ويش تعب الأخير لا تفلتات معهم كتير كم دقة مالت كم بعد anyway أتأيه في استقبال تذكره الله ما كم عين التقبال أبحبجي دحرقوا انتهي لهم يرومس أمريكا سياس أبقى ودي فرمدي سياسي ناي جهاد منقصاص أنصار جهاد دي قال نيروم يا أمريكا أنا أنتي تروريزم قال زب كستايرو هوزيون كمية كم تعطس مهرنا مع أمريكا كمية كان تروريز تعطى كتب لهم تقل من أجرنا يوم نحن which means كايوا سافير تقولوا ما ساعكم تجاهلوا نيرو زياب كده مع الناس تقبل دائم أسمعهم كذي كورونا تقبل كم زينيرو كبجدله thank you حجي أبتن حتتاتنا برهانا موصفه كانوا توسخت له حتتات ديور إيتات له كان سمع تا حتوتات ناي برهانة كندي إخي إلكي إلون نموني بتي دلنا توم تأثيرهم دلون دحرف أصيرنايوم كاب درجة خلتمي تقريبا له جن بأنا بخمي كن نقصره ولا تفاميلي ناتو كمان مسينا نبلغ مالسي درجة كومي تي هيوتهم نقص علي جنسيلكا حليفكا تخدو هيوت أيكونن دنبرو دلو سلازي بأي نعي كم اسمهن እቲ ፋሚሊ ናቶም ደሚርካ ደማሚርካ ኣቢልካ ሕሰቦ ክብል ይደሊ ብርሃነ ሓወይ ካልአይቲ ከዓኒ እታ ኢንተርቪው ዝገበርክዋ ዓንተወይ ሰብኣያ ደይኮነስ ኣቦኣ እዩ ቅድሚ 45 ዓመት ኣብ እንታሽሚኡ ተቢሉ ድሕሪኡ ካልኣይ ከዓኒ ናይ ሓደ ዘኪራላ تفلت أو بزاي تجادلاي ناي غازيتينيا دنبره دحرنا صنت بقى ده يله قال يله بتكاتاتلو سمعوات كليكم مالتي حنساب اتي دبلكا نعنا كل غزيه مسانا يدنبر اتي انترفيو تقبر كلها اتقلملس دسكفن نعي كما اسمهن مالت كلهنا اوف كورس توم بصوتيت نسكفينا انت حتوخن حتى اذا حتون حتوخني تقسلوم
كمزي قسل حقيقة نقيت أدلو إندجنا دم نخوص تنتعش متجبرو كوميتي جسم مالتي قال يوم لو تقبلوا ما دبل قل يسنبدك إيبكا يسنبدك نما وائلكاس نما وائلكا هلواتنا يبقى يكون ناي سبعي كاخي فلتكا كافتي حد نتاعش مدبلن خاني زندق نسيو أي مرعوا بقى جي أب ولاتن كستان كمان دحري سبعين تجوي دمرعوا تمرعيا حدار جيرا أي سمعكم أي فلتني تن انترفيو نقبرن كلن ننوح عمتات تهوت كايد السرع سلاسان قلن أسران قلن عمت كي تمرعخا نابرا خي قبر كان مسدق خا قليل نابرا يكونن حنت نيرا خاني أمرعا معالتس مزيوم وسيدومو جويومو أسران شوعتن عمت أسران شوعتن عمت تقبر حجي كي تمرعوت كتفتح كمي غير فتح عب اسلمنا قالو خمزي الشرع فتيحكي قبل على واسو ويبعلو تفتح نخودا قلنسا كمي غير بخمي قال نخ to move on with her life اي كونن اي تفتحتن بقى كم ايلن كهيوتن تخيب مالتي سلازي እንደ ኦምቶም ተጨውዮም ደለው ክንብል ኮለና ኣብ ግምት ንሱ ክነእትወለን ኣለና ወላቲ ህይወት ናይቶም ስድራ ቤታት እዩ ከማን ብእስር ድጭወ ድጠፍእ ብስራቅ ክብል ይደሊ ይቐኒየና اوكي تغنينا دكتوري نايل حكي في فتتابع قدام سيو مستيوم ناي لو سوسايتي مسؤول نركب لنا ولا أنا كمان عمالي بو كل شيء زرارة كله مس مال زي راويان تبعات وين بزح نتورك لنا مالتي بزعبا زو بداي كنا يرنا نسرعة أكاونتبل في وي حتى النت في نقربه بزبل على أب فرنسا بروسل قال بزحات إنسانا بزعبا بداي زي تدانا قصو بناتي سجن انتايو نتي فايل ناتكا أب أحقراوي بيت فرد حقي قرب وي بسبتا كانسل كمسألو بسبتا بايتك مسألو وي كا حنت هاجر سبونسر كتبغر الله حنت هاجر تحليقا ساعة تقربوا الله ما تبشنكا وي كا تي اسكبار حقي نايتي بيت فردي سو عاجيبو نتي قدايك فتح الله مالتي اجيت قداميتي اليونايتد نيشن مسمسة في سندات كله بوليت سايز كوينو أب قدني تدريو مالت حساب حجي دورنا يزقون زلا مالتي تي كالاي هاجرات من هالبات بزح نقر تغيروه بالخيل أكد محجي هو ده قاب سلطان كله أب بايتو أقوله بايتو مثل ودسب ساتهم يوم سومن سودانن سومالن مسانة حقاقيزهم مثلا ناس أرايش شماغلة مستي سبيشال رابورتو زبال مسؤول سلست كلهم يوم بحنسات حبابيرهم كساب نتي كانسل كله نتي بايتو كله عجيبهم إتا أرايش شماغلة زي وسط مالتي حجي كتري آخر لها جنا ترى أبالي أبتناي أخبراوي بايتو مثلا ودسب حنتي قفعت هاجر قال أبو أباليا سعودية أباليا حجي انتهي درعك تي دنبه ويتي كانسل بوليساي ناي بوليتيكا دندي انتهي أخو الزبن هو ده مستغيرو بالسجننا مسماسو نتسرع الدقي فمو أتدمسوا هذا مالتي أنصارتي سبيشال رابورت سومال
أنصار تي ريبورت أنصار ناتنا نايتي مثل قدم حجي فرد الله خبز ثاني خمسة لومي نو سرعة زي ማለት ተኽብድለኩም እዚ ጉዳይ እዚ ክለዓል ኣለዎ ካብኡ ገለ መለ እቲ ሪፖርት ኣይድልኒ ገለ ዝብል ስታይ ምክንያቱም ሱዳን እውን ከምኡ ሕጂ እንታይ ዝርኤታ እተን ክሕግዛና ይኽእላ ንብለን ዝነበርና ሃገራት ቁሩብ ኣብዚ እዋን እዚ ካባና ርሒቐን ማለት እዩ ብዙሕ ተስፋ ኣብታት የብልናን ምናልባት ኣብዚ ወስቲ ገለ መለ ብጣዕሚ ናይ ወስቲ ምስናቶም ኢንተረስት ምስናቶም ረብሓ ኣሳሲሮም እዮም ንኩሉ ነገር ዝሪእዎ ማለት እዮም በዳ ረብሓ ናቶም ኣለዎ ኮይኑ ባዕሎም ከማን ፋይል ከውፅዎ ክእሉ እዮም ማለት እዩ ረብሓ ዘይብሎም እንተኮይኖም ግና ወላ ኣብ ቅድሚኦም ሰብ ይወዳእ ይግሰኑን እዩ ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ኣብ ናይ በዓል ቀዛ ገለመ ተኮልና ኣብ በዓል ኣሜሪካ ዩኒቨርሲታት ኩሉ ኣብ ኤሮፓ ኣንፃር ጠጠው ኢሉ ከሎ እቲ ስርዓት መለታት ህዋ ይሆን ስለዚ ኣለና ርክብ እቲ ንክወፅዕ ሳዕሪ ከቢድ እዩ ሰብ ሕጊ የድልየና ካልእ ኔትወርክን ከማን የድልየና እዩ እሱ ከዓ ማለት እዩ እቲ ቀዳማይ ንዓና ንስራሕና ትካላዊ ጠባይ ክነትሕዞ ይገድደና ማለት እዩ ኣብ ክንዲ ናይ ውልቀ ሰባት ዝኸውን ብትካል ክንሰርሕ ከለና ምስ መን ኢና ንራኸብ እንታይ ኢና ጌርና እንታይ ክንገብር ኣለና እንታይ ክንሓተ ኣለና ብመደብ ስለ ንንቀሳቐስ ምናልባት ቁሩብ ፍረ ክህልዎ ክእል እቲ ምንቅስቓስ ኣብ መፃኢ ዝብል ማለት ተስፋ ኣለና ማለት እዩ ካልእ እቲ 14 ሚያዝያ ታደሰ ክገልፆ ከሎ ኣብቲ እዋን እቲ እዛ ዕለት እዚኣ ፍልይቲ ተወሰደት ንምንታይ እዩ ብብዝሒ ዓበይቲ ዓድታት ቤት ሽማግለታት ናይቲ ዓዲ ማለት እዮም ተቃለስቲ ናይ ጀብሃ ድዮም ናይ ካልእ ውድባት ዝነበሩ ድዮም ገለ ብፖለቲካዊ ምክንያት እዩ እንታይ እቲ ኣብ ዓዲ ዝነበረ ስርዓት ኣብቲ እዋን እቲ ኣብዝሓ ውደባ ፖለቲካ ኣይኣምንን ውድባት ኣይኣምንን ስለ ዝነበረ ማለት እዩ ስርዓት ሕጊ የለን ምስ ሕጊ ልዕሊ ኩሉ ፓርላማ የለ ገለ ስለዚ ሓሸው ውድባት ተባሂሉ ውድባት ተኸልኪሉ ስለ ዝነበረ ብዙሓት ናይ ካልእ ውድባት ዝነበሩ ኤርትራውያን ዜጋታት ብምክንያት ፖለቲካዊ ርእይቶ ናቶም ኣብቲ እዋን እቲ ብጅምላ ተኣሲሮም ማለት እዩ ካልእ መምህራን ብዘገድስ ኣብ ዝኾነ ንስኻ መልመልቲ ናይ ሓድሽ ሕብረተሰብ ስለ ዝኾነ ንመምህራን ዝገፍፍ ከለካ ንመምህራን ብኣልማማ ኣብ ቤት መእሰርቲ ክትእትዎም ከለካ እቲ ቀዳማይ ዝህሰ እቶም ህፃውንቲ እዮም እዚኦም ከዓ እቶም ናይ መፃኢ ናይ ፅባሕ መራሕቲ ስለ ዝኾኑ ንስኻ ነዚኦም ካ ትሃሲ ዘለካ ናይ ፅባሕ ፀጋታት ናትካ ተብል ኣለካ ማለት እዩ እቲ ዘቕርቦ ምክንያታት ብዙሕ ጅሃድ ክብሉ ይኽእሉ እዮም ጅሃድ ይብሉ ቁሩብ ፅንሕ ኢሎም ሓምሻይ መስርዕ ይብሉ ፀኒሕካ ንጂ15 ክሕዝቦም ክደልዩ ከለዉ እዚኦም ተዳዓት እዮም ይብልዎም ዳሕራይ ወይ ነዘን ውድባት ምናልባት ናይ ወያነ እዮም ገለ እንዳተባሃለ ወይ ክንደይ ወዘተ ብዙሕ ምክንያታት እዮም ዝጥቀሙ ካብኡ ሓሊፍካ ሓሊፉ ተሪፉ ከብልሉ ዶ ክኽብልል ደልዩ ዶ ሓሲቡ ዶ ማለት ሓንቲ ሃፍትና ኣብ ሓደ ምስክርነት ክእሲ እንታይ ተሓስብ ሓሲብካ ነይርካ ክትከይሳ ሓሲብካ ነይርካ ኢሎም ኣሲሮም ክንደይ ዓመታት ማለት ከመይ ገይሮም ነቲ ናቲ ሓሳቦም ቢቦሞ እንድዒ ዝኻሊ እዩ ግና ምክንያት እዩ እቲ ዓብይ ፀገም ኩሉ ብምሉእ ንሕና ክንሪኦ ዘለና እቶም መፃራይ ሽማግለ ዝበለቶ ኣብ ሃገር ምልካዊ ስርዓት ገኒኑ ነይሩ ማለት እዩ ኣዕሉብ ናቱ ተኺሉ ክሳብ ሕጂ ንህዝብና ዘፍሳቀ ዘሎ ንሱ እዚ ከልግስ ኣሎ ሓድሽ ምዕራፍ ክኽፈት ከዓ ኮይኑ ማለት እዩ ሂወት ወዲሰብ ክቡር እዩ ሕጂ 10 ድዮም 20 ድዮም 1,000 ድዮም 2,000 ድዮም ብዘየገድስ ሓደ ሰብ ተቀዳሚት ኣንቀጽ ናይ ኣዋጅ መሰል ወዲሰብ the right to life እያ ትብል ሰብሲ ክነብር ሂወቱስ ሕልው ክኸውን ኣለዎ ሓደ ሰብ ሂወት ተሕልፍካ ከዓ ከም ናይ ሸሓት ሰብ ሂወት ከም ዝሓለፍካ ይብሕግ እዚ ሰብ ሓደ እዚ ሂወቶም ዘሕልፎም ዘሓቀቆምን ዘጥፈኦምን እዚ ክበሃል ኣይከኣልን ከምቲ ዝበልና ሃገር ናብ ዓብይ ቤት መእሰርቲ እዩ ተቀይሩ ማለት እዩ ዜጋታት ከዓ ብስድራ ይኹን ብቤተሰብ ይኹን
ሕብረተሰብ ኩሉ ኣብ ዝረዓድን ስታይን ኣትዩ ምናልባት ታደሰ ከም ኣወንታዊ ወሲድዎ ንሕና ኣንተወ ይብል ነይሩ ይፃወት እዩ ዘለኹ ኣብዚ ኤሮፓ መፂና ገለመለ ኢሉ ግና ታደሰ ምምክን ካብቶም ድሕሪ ኩሉ ሃገሩ ገዲፉ ክመፅእ ዝሓስብ ዝነበረ ሰብ ክኸውን ይኽእል እዩ ዓብዪ ምክንያት ኣለዎ እምበር ሃገሩ ፀኒሑ ይኮነን ምናልባት ታደሰ ኣብ ሃገሩ እምንን ኦመን ከም ዝፈቱ ኣነ ይኣምነሉ እየ ማለት እዩ ጨረቀይ ነይሩ ጨረቀይ ነይሩ ሶሪ ኣብ መንጎ ቁም ነገር ዝረኽዋ እምበር ነን ሓቀ ማለት ስኻሲ ምክንያት ዓድኻ ልዕሊ ኩሉ ከም ትፈቱ ኩሉ ሰንኪልካ ዝኩሉ ዘበልካ ዓድኻሲ ገና ክትህቦን ክትወፍየሉን ኻ ትፅበ ነርካ ኩልና ከምኡ እዩ ያው ጨረቀ ኢለ ከምኡ ገይረሱ ናይ ቁም ነገር ኣይኮነን ሓደ ክንገብሮ ኮፍ ኢለና ራይ ብዝኾነ ኣቂ ዶንት ቴክ ኢት ሲሪየስ ምክንያቱ እንታይ ማለት እዩ ሓደ ክትገብሮ ተዘይኢልካ ከምዚ እንታይ ኣትብል ለሚና ኣብ ላዕሊ ምስ ረኣያቶም እዚኣ ከምዚ እንዳትብል እንዲ ማለት ክንገብር ተዘይክኢልና ከነመኸነ ኣለና ታዳ ክንገብር ካልእ ክንገብሮ ንኽእል ኩሉ ጌርና ሓንቲ ይገበር ካልእ ተሎ ምናልባት ማእሰርቲ ብዙእቲ ማእሰርቲ ካብቲ 2000 ካብ ህዝባዊ ግንባር ካብ ክዶም ከምኡ እዮም ማለት ሕጂ ታሪክና ምንስ ኢልና ክንሪኦ ከለና ምስ ዘድይዎ ሰብ ገላ ምክንያት ዝወስዶት ምክንያታት ናይ ምፅዋር ብዙሕ ምክንያት እዚኦም ንኣብነት ሕጂ ጀሃድ ኢልና ሰሚዕና ኣብ 2020 እንደገና እዚ ባ 2000 ምስ መፀ ከዓ ናይ G15 ከዓ እናቲ ታሪክ ኣለዎ ሽዑ ከዓ እዚኦም ደገፍቲ ናይ በዓል ድሮ ኢሎም ምስ ኣውራጃ ተኣሲሮም ድሕሪ ምስ ወዲ ዓለም ምስ መፀ ከዓ እዚኦም ኣስላም ኢሎም ከዓ ምስ እስልምና ተኣሲሮም ኤቭሪ መድረክ ናቱ ሽም እንዳሃዊኦም ምስዋር እዩ ምናልባት ኣብዚ ኢድኩም ዘለዓ ስለዚ ኣለኹ ኣብ ሓንቲ ኣነ ናተይ እውን ሓደ ዝገርመኒ ኮርስ ብዙሓት ተጋደልቲ ዝፈልጦም ተኣሲሮም ኣሎ ብኣካል ዝፈልጦም ገለ ቦታ ዓቢት እዮም ሓደ ካብቲ ወዲ ዝዝክሮ ግን ተወልደ መድህን ተስፋ ማርያም ይበሃል ተወልደ መድህን ተስፋ ማርያም ጉርሙ ይበሃል ምናልባት ጀነራል ገረ መድህን መድሓኒ ዝበሃል ናይ ደርጊ ዓብዪ ጀነራል እዩ ፍሉጥ እዩ ወላ ዝኩናት ናይ ደቀ መሓረ ንትዕሱብ ሰራዊት ሒዙ ጠጠው ዘበለና ዘፍሸለው ንሱ እዩ ንዑ ደቂ ሓቦታት እዮም ሕጂ መርሓ ጋንታ ነይሩ ኣብ 1980 ናይ ስለያ ናይ ብርጌድ ስለያ መርሓ ጋንታ ጀነራል መድሓን ከኣሊ መድሓን እዚ ጀነራል መድሓን ሽሙ ገረ መድሂን ደቂ ሓቦታት ስለዝኹን ገሊኦም ሻዕር ምስኡ ኮፍ ኢሉስ ወዲ ሓቦ እዩ ኣይጭክነሎ ኢሎም ሰይደው በዓል ድሮ ምስ በዓል መን ሽሙ ወዲ ሰሎሞን ነዚ ወዲ ፀዊዖም ካብቲ ሓይልታት ወሲዶም ኢዱ ከም ዝብ ገይርሞ ማለት እዩ መርሓ ጋንታ እዩ ሕጂ ኢዱ ምስ ሃበ ኦፍኮርስ ፍሉጥ ጀነራል ኣለዎ ዝቅበል ኢዝኖት ዝኾነ ሰብ ኣይኮነን ወዲ ሓዊ ጀነራል ካብቶም ላዕሎት ሓለፍቲ እዩ ጀነራል ገረ መድህን ዘይፈልጥ ሰብ የለን ድሓር ኣስመራ ኣትዩ ብስራሕ ኣትዩ ዓዲ ምስ ከደ ርኩቤት መፅኢቱ ምስ ፈለድ እዩ ደገ ወፅያ ኢላ በኽያት ኩሉ ሰብ በኽያ እንታይ ክትገብር መፂኻ ከም ሰብኣይ ወፂኻ ሲ እንታይ ክትገብር ስራኻ ፈቲሕካ መፂኻ ኢላ ሰበይታ ይሰዓሞቶን ኩሉ ሰብ ተኣኪቡ ኣተተኸወንኪ ኢሎማ ካብ ብልቀይቲ ዝሰሪ ጠስራዊት ኣብቲ ዓድና ከዓ ጠስራዊት ዝነበሩ እሱ ዝኾነ እቲ ከይደ ገለምለ ኢልዋ ክዛረባ ኣይክእልን እዩ ከይዱ ኣቦኡ ሞይቶም ፀኒዖም መቃብር ኣቦ በፂሑ ኣብቲ ስመራ ሕጂ ካብቶም ላዕለዎት ናይ ፈዳይን ሓለፍቲ ነይሩ ግን እቶም ናይ ደርጊ ሰለያ ፈሊጦሞ ግን ጀነራል ገረ መድህን ከዓ ስለ ዘሎ ብላዕሊ ካቨር ኮይንዎ ማለት እዩ ወላ ስጋዕታ መወዳእታ ናፅነት ኣብቲ ናይ ናፅነት እውን ኣብቲ ምቅታል ናይቶም ኢሰፓን ምእካልን ካብቶም ወደብቲ ነይሩ ኣብቲ ምሳድ እዮም ንብሮ እዚ ኩሉ ገይሮም ሰበይቱ ኣብኡ ተጋዳሊት ከምዚ ኣተወት ተጋዳሊት ከዓ ኣብኡ ተላልዮም ኣብኡ ሰብኣይ ሰበይትን ኮይኖም ኣይወለዱም ክሳብ ናፅነት ናፅነት ወሊዶም ሕጂ እዚ ተወልደ መድህን ማዕወ እዩ ዝምፅሎ ኣብቲ ቆንስላዊ ጉዳያት ኣምስቶም ስለያ ከይዱ ኣብ ኬንያ ነይሩ በዓል ድሮ ምስ ተኣስሮ ሽዑ ኮብሳ ዝማድ እዩ ተፀውዑ ከይዱ ተሸርዩ ሕጂ ጉዕዞ ሂወት ንራይ ከመናኸ ተጋዳላይ ግን ኣብ ውሽጢ ስመራ ኮይኖም እዮም ኣብ ውሽጢ ስመራ ኮይኖም ንህዝቦም
بسدرهم كات فنفينهم سكاب ناصنت حرنا ناصنت مصحف تاريخ سكاب ناصنت كن سدرهم فنفينهم أمور داتا سرعة مسجلجلو تسوي خاب كينيا قدر دابلوي واجد أي تخيل كأسرو هاي بنا ولا خلا لا سور إني أنت على ما لني اللي خيط تفيق هذا غابتهم بقوم زلهم نجي إزوم تأثيرهم دلوا حق هايش بقولوا تكون ريام ده ركينا موزحتهم لو ما كبلا كيلن اسمي نايت قدلي أنا بتقال تخرج يقول له اسمي نايت قدل زنوري جزي خدعات جمر كله سرعات بقاتهم يجمعوا انتاي ما وداتو في بخمينا نودو بخمينا نفتحو بخمينا نودو زبال نجر كبيدي زغنا جن كمزا مثلا أبنك تمسخ لها سرعات ساكن نيج كم سرعاتي زيكا أنا يخنبر عندني أساس زي سرعات سوزلوها مالتي فحنت بزحات زها سوا وعلا أساس كساب زلو كي تحقق الموت يزدلي بس his aim is حتى تقول ساب زلو كي تحقق موت يزدلي ساب زلو زي أي قد فاني سيت موزحتنا يجوز موزحت تقاللتي assumption هنا نسي anyway زغن ناقن سبنا برسالو أتاتنا برشي تستأسروا تأسيرو تسيت أسرهم تسدي بس فهم شكلكم يرى أبتا عادنا على الشحن قبر أجنا ورا عدي تسعة خميتنا حزبنا أبديكم تسعة خميتي نايحان تعدي نبرتي أبديكم من تعرفوا تقرروا بتستسوي زي تي ناير راسي تستسوي تستأسريكم الصوم هراي فلوت تسمع له تسوي تأثيرات تأثيره قل بعد يختريو خلقها قل خبابينا أنا خالق زرواي كله تسعة خميتي تسعة خمسين خميتي تزبي يلا تزوات عندنا خمطات كم زي ما نالباتا بتوساقي حتوثات لكم مزناو على عبدون صبوي زي ناي كستا يكونن كلاتنا كنزارة ولو حتوثات له تتوسطهم تلو نرقدات صبوك مثلا تنكي أبزنا أخبينا أنا سمعت تعريفات إن سابتيهم أوكي من البات هو تحدثكم ناس بغي وكل شاعة تسفاي زغننا وحسابات ريتونا تكون كل شاعة كلها بانا يندلينا قلنا نداخل أبزح على فرصة منسي مسكرنات نيرنا ناي بود الدرجات ناي سلف ديمقراسي زبئتران ناي قدم دمح زنوبورو حجي ناي سمر جنبار هاجراو جنبار زبالو مالت ناي بعال يوحنس اسملاش مسؤوم نيرنا بزعبا يتم قدامات كابو دبوم مالت ادمي ذا كله در ناس نت مالت در ناس نت بقدتها ثلاثة أربعة خمسة ورحي مس حلفوا مالتي ولد مريم ولد باشاين كاب سجرة دو تجاويهم كساب حجي دهايهم زين فلتهم سبات بدعبوا من يرو مالتي بطعمي تي سمعنا يو مالت مسكرنت بزعبا نايزوم سبات زي أتوم هو بنت يكون نايزوم سبات زي أتوم توفاين دعمي خساراسي هجرا وخسارة عندي نبرة خمسة حجي تدرس زلول نبرة مالت توم برصاتن توم برصات سبنا ولا جيت التين يكونوا خالقات أقول بالي خمسة مالت تداريبنا تمالي وين حفتوني ودباشا فرويني نسيان يرى مسكرنا تكتب مالسي نقرأ هلا أنا بحقيقة حسب أنا سي تدفعني قاسي نفسي قطع سبايك ألكم من تاي أبوانا دي أنسي ودنا ندابلو كبوتا نبوتا خبيت مسرتنا بمسرتي خب عدينا بعدي قدوف ويا بلو من كسابة وساخة ما نام سياسي
أبقى خيباتات بزعبا دكم بزعبا ولد باشا حديثهم تذهبهم مرسي إنه يشكال عليو نمتى إذا زي مثلا ناي جهاد يخوون قال له أتي زحزن كنا ليتن معلت من دابا خيب أبقى لي وخساب أنتم عايرون ببخيات كلهم مالت من السماء وارسهم مويتهم እዚኦም ስድራ እዚኦም ሲ ሓሙሽተ ኣብ ገድሊ ተሰሊፎም ገሊኦም ኣብ ህዝባዊ ግንባር ገሊኦም ኣብ ጀብሃ ኣብ ህዝባዊ ግንባር ክልተ ተሰዊኦም ግናት እቲ ናይቶም ምስውኣት ቦትኦም ስለ ዝፈልጡ እንታይ ከም ዝኾነ እንታይ ከም ተፈፀመ ኣብ ልዕሊኦም ስለ ዝፈልጡ ብዙሕ ማለት ከም ተዳዓዒሶም ማለት እዩ ዘቢሶም ግና ናይ ወዲ ባሻይ ንሂወቶም ክሳብ ዝሓልፉ ኣሳቂብዎም ዝሞቶም ምኳኑ ትነግረና ነይራ ማለት እዩ ማሊ ሃፍቱ ክሳብ ክንዲ እንታይ ሕሱብ ምኳኑ እዚ ስታይ ስርዓት እዚ ዕላምኡ ንኩሉ ህዝቢ ኤርትራ ተፍርሶ ተፅንቶ መደብ ዝሓዘ ስርዓት ዳ እምበር ከምዚ ኣረሜን ጨካን ገለመለ ብዙሓት እኳ ኣለዉ ዲክታቶር ስርዓት ብዙሓት ገለ ግና እዚ ንበይኑ ራእዩ ዘይፈልጥ እዩ ካልእ ዮሃንስ መላሽ ዝጠቕሶም ዝነበረ ገብረ ኪዳን ወዲ ገብረ ብርሃን ወዲ ዘርአይ ዝበሃል ነይሩ ኣቦ ወንበር ናይ ደመሓየ ዝነበረ እዚ ሰብ እዚ ሓደ ካብቶም ምሩፃን እሱ ክገልፆ ከሎ ኣብቲ ናይ ነንሕድሕድ ውግእ ምስ ጀመረ እቲ ቀዳማይ ማለት ንሕና ነንሕድሕድና ኣይንዋግዕን ኢና ኣብ መንጎና ዘሎ ግርጭት ካልኣዊ ኢሉ ብለቱ ቁልቁል ኣፋ ዝተኸላይ ካምፔን ገይሩ ከማ ተኣሲሩ ክኒኣቢሉ ካምፔን ገይሩ ነቲ ውግእ ብድልየት ናይ ክልቲኡ ሰራዊት እዩ ኣብቲ 74 75 ጠጠው ዝበለ ክሳብ ክንድዚ ማለት ኣስተዋፅኦ ኣብ ናይ ስኒትን ኣብ ናይ ሕዝነትን ኣብ ናይ ብዙሕነታዊ ተሓሳስባን ኣርሒቅካ ምርኣይ ዘለዎም ሰባት እዮም ነይሮም በዓል ወዲ ዘርአ ማለት እዩ ከምቲ ንሱ ዝገልፆ ማለት እዩ ወላዊን ቅድሚኡ እቲ ሰውረ መዳዳ ተባሂሉ ሜዳ ኤርትራ ሓደ ሰራዊት ዝያዳ ኣይፀውርን ተባሂሉ خيز زنبرة نحن نحد مقتالات بدليل نأتي كتير سراوي زي كونسي نأتي conflict resolution عم نكبر أفتوان زنبرة أمارا رح أختي أمارا رح سلز فشلة زي ترى التالوين عبي تقاوموا زنبرة تقال ساي وزي دربران كاب تقرأي تشاويو مسجلة سبات سامي أمانتيو ማለት ኣማውትኡ ይኹን ኣተሓላልኡ ብጣዕሚ ዘይፍልጥ ዝኾነ ገባብ ዝተፈአ ሰብ እዩ ማለት እዩ ዘካርያስ ግን ምክትል እዩ ነይሩ ኣብቲ ናይ ደምሃየ ከም ዝበሃል ብመደብ ከሚን ገይሮም ኣብ ማለት ሒዞም ማለት ሒዝካሲ ንሰብ ትኣስሮ ወይ ማለት ትመራመር ምስኡ ወይ ከዓ كم مساحة زختل كم زتعس تجبره مالت من كتيله زي مالت أنا بمسكرنات مواجهة زلنا أنا بحكي زقنزيو أنا بحكي زساقيو عمي سنبرات يا وش أنا قلي فوق أنا بقوله مس كلهم من الدناجات جنا كم تزبلنا يو حزبنا سلاماوي دلاي صبويو مالت أبعدس الزبان من قسم تلك أنا حدا هتراوي كذا حنت خايف لا تسوي اللي مساحات زخيف إذا أنت زريعك سرعة الحق إذا خبر حزبي محاولة رأي ولا وين كلا على المغنيات نعملت حدثت كاب حدث درا من البات فحدا حدا سب تقتيله نتزقتله عشيرة وانسيهم على أفدقتي زموت سبيهم صوت خلاص نالكم دلايكم قبروا
جيتهم سدرا سنبيدهم وا نحن يقرلنا إنا كما يقرنا خلتهم ممكن كسر تزموت ودنا زلنا ودنا إلهم يعني نسب بأرقم بطبق البنان بس مالت بمعبل زخانة سلطن زخانة بحرنا جوابن زي محضر بحلي كبر زلوا سب سلا زخانة من البعض أبت مسرح ناي سنيتين أرقم أبناي هواوي فتحي بيت أبتي ناي مسافر فتحي مالت بزح كنس أرى كنا نزبل حسابي زلنا نمو إن خلوت الدب خطت مارس مالتي أمان الكاري لها في كاتا زارف سلام أسمع له ده هندسة يا أوكي سلام كما يلهم كلهم أبزي جزاز لهم بعابي خلته جايشنا يغني لنا عندنا خبيركم أبزي مسانا بمسايكم أبال إذا جوجلة أبال سليماني بحال قريتا دمسي ورب ساعة الحزن سلزلو من البات أري لخوني خيليو ندحر سمعون لهم جن كنت دين سلسة زخونة حتى الله أني سلسة من الصار تقدمتي حتى إنتايا من البات قليل كم زيكون إن داتر الداني زوم من عشرة عمتان تجأو يوم زلو باستفال عليه مخنياتات هلواتهم من البات تجأو يوم ألو إنا نبل ميتهم ديوم ألو ديوم تقبروا ويد ما زرخكم تركبوا حبريتاس يقولوا ده هون من البعض بالنسبة له ولا حدا خابزهم كلهم مالتي كلايتي كم تزبلكم مو زيهم عصرتات من البعض عصرتات أشحات ولا خوينهم كوني كل يوم ويد ما بقيت أشحات كوينهم كوني كل يوم بزحات دراسة لزلوهم كمتي أصفهان كتبلت صنحت زختيمهم دلو صدرا كاب سبيتي كساب قلعة كله بيتسب بزحيو سو بوحد زبالة organization ስለዝኾንኩም ምናልባት ዓቕሚ ኣይክህልወኩምን ይኸውን ግን ዓቕሚ ብዘለዎም ሰባት ንዓቶም ንምሕጋዝ መራ ዝተፀገሙ ሰባት ኣብ ደገ ድዩ ኣብ ውሽጢ ድዩስ ንክትሕግዝዎም ፈቲንኩም ዶ ትፈልጡ ወይ ሓጊዝኩም ዶ ትፈልጡ ትብል ሕቶ ከዓ ትደሊ ሳልሰይትን ናይ መወዳእታን ሕቶይ እንታይ እያ ከም ተረዲኦኩም ዘለኹ ምናልባት ምስ ሂማን ራይትስ ዝኸይድ ምስቲ ናይ ኤርትራውያን ኣብ ገበናት ገለመለ ቁርብ ትለጥፉ ስለ ዘለኹም እቲ ሽግር ዋላ እንቶም ኣብ ደገ ኤርትራውያን ዘለና ስደተኛታት ብዝተፈላለየ ምክንያታት ገበን ይፍፀም ኣሎ እሞ ሰባት እውን ሞይቶምን ኣለው ሶፋር ኣብዝኸ እንታይ እጃም ኣለኩም ምክንያቱ ብሰንኪ ተቃዋምን ደጋፊን ብሰንኪ ገለሲ ክሳብ ሰባት ሞይቶም ኣለው ኤርትራውያን መንቀታሊኦም ዘይፍለጥ ዝዓይነቱ ምናልባት እውን ጡርጡራት ኣብ ቤት ፍርዲ ክህሉ ይኽእሉ ይኾኑ እዮም ስለዚ ነዚ ኸ ተዓምዎ ዲኹም ዋላ ከመይ ኢኹም ክብል ደሊ ካልእ እቲ ትሰርሕዎ ዘለኹም ብጣዕሚ እንዳመስገንኩ ኩሉ ከምዝሎም ጌርኩምዎ ዘለኹም ኣብ ኩሉ እንዳኸድኩም ኩሉ ሰብ ክፈልጠኩምን ኩሉ ሰብ ክከታተለኩምን ኩሉ ሰብ ሓበሬታ ክህበኩምን ይላቦ ይቀኒየልናይ ኦኬ ሰለስተ ሕቶ ይሓቲ ተቐዳሚት ክሓቂ ይሰምዑ ኣኳል ብዝኾነ ሕትማ እንትኾኑ ኣማን أنا خملس دحري عبدو يملألي مالتي تا مسكالوت مالسي نتوم سدرا بيتات حاجزات قلي بزح سدرا بيتات لهم زختي موم أبيلهم دلو دبلكايا مالسي تخلتنا أيفقدلنا تعاقمنا مالتي فتينا حجي نزا ولا تخجمر كلوت سرح أب مجمرتو كمزي سقيلكا ألكا جنزب وسدو جنزب يوهبو قال دبهال إذا كل سرح الدكايد له
بفولنتيرز كوينو كاب ولا وز نوصኦ نحر كوينو وي انتاشمو كاب جبانا دخيلي حنت حجز يمنان حنت حجز نرخبو يلي دهبنا يلي كله بعلنا ملينا ملالينا نقبرو سراحاتي الساخ نتصري دلي እቲ ሓገዛት ስድራ ቤታት ኦፍ ኮርስ ብዙሓት ኣለው ዘድልዮም ዝደልዩ ግን እታ ክእለትና ገና ኣብኡታት ኣይበፃሕናን ዊ ሆፕ ሶ ዋን ዴይ ሜቢ እንታይ ሽሙ ክነብሎ ንኽእል ንኸውን ክብል ይደሊ ካልአይቲ ሕቶ እንድሕር ዓብዱ ዘኪር ዋስኪ ዓብዱ ይመልእ ኣላሞኒ ያ ናሕረይ ከብል هو بزعبة قداية سدرا بيتات نبحكي سفيحي في قداية هاشي زول سدرا بيت كم زبالنا وتستند الزخونة سلازخونة لا عقمينا يا حد نيشتي سبعوي تداباقي سبعوي مثل محضر في مالتي إذا بدرجة من قستات في الهويو تناتنا إجام حجي مسلنا بيو نتي بداي نسيو دو نتي منيو داي ترخيبو كمي ترخيبو نحنا بتوم سدراتات زرعنايو أبكندي مالت نجراو نجر نعم زد اليوم عجز موراولا وحجز يد اليوم كلاي بزعبة نزيوم تفيهم زلو أكلاتهم ده يوم كمي جرو فلتو خلو أبيهم ذلو خمي انتهي تقبروا لكم مسمنهم تراخبوا إلى مكحاتنا خلو نحن عبنت إذن قيرنا لنا مس فشارة بارتو مستي مالت بحبرات منقستات تقوس إيروزولو ناي كتابا باقي سبعة مسالات أب إيترا دكتور عبد السلام بابكر مسؤول الراخب أسمات نقربوا له مسوخا أنا بأبوراوي بايتو مثل ود سب يقربوا تاتك نقولون كلنا زيادة يفوكسوا من زيادة ساي سمعهم مالتي سلازي أبكمون أي بحكي في نقبرو ناي مورالاوي حاجزن جلن ولا بتنقبرو مسكرنت كل شيء التابعين بمورال حاجزن بزحل جنا مبزحتهم من البات كنزبالكو ناي نجراوي جنزب قال كنتات قال زبل يتركبون خا مبزحتهم كاتم بعد زلوا سلازخون نحنا مسعدي كيناتنا ركب كم كلهم نزي تقاوموا زكايدو ناي أنصار السحاب زي زكا سامس حيلتات زلنا عدل وحدي ولا وين تي سبيشال رابورتوتي ناي بخبرات منقسات نزو قداي كتاتل تمدي بزول لسب كندي جزء صحيفو كأتو أب إترا أبتي بيت مسرتات كيدو خا كريوم كوزحهم نظام تأثيرهم زلو كنتاتهم كفلت بزبل زقربو قلب تنسيقي سنست أربعة جزء أقربوا له ريبورت أي تغيرن كنتاتي إذا منقسي بفتصم سمع منقسي يكون عدل زهب يكون من ده تي عبي صدق من ده كابزهم تأثروا مبزحتهم من البات بهوات كمان زلو حدات كخون يقول انت دا تي مالت وكيل أو خيدو نزو بداية زي ويقع شماغلتات وي أمنست انترناشنال وي هيومان رايت ووتش هيدوم أبو نتي بداية سردي غيرهم مرت كاسنا وانت خينهم تجابن مالت كجهاديو تسرعات كا مالت بعلو مالت ناب مودعته يخيل له مالت سلازي تسرعات كمتي تحدث زبلا زنبرة كساب زلهم كساب زموت كابزي آي لك قنية دحريو قنا مش ما تكون ننكركب الليل ولا تعدى كمان دحري السعري يبقول على تفلت كمان حاولت أتوا عناوي
زخونة بوليسي زختل عسل زخونة كمو عدل هبناني ولا نخلقت كمان عدل هبني وسلازي بزعبهم زلنا بهاي حبرتها ما بحكي وحديو بزقات عمزي هذا جزء عبد الدكتور بركة السلاسة مسيني راز هذا عبين يرسل له لكشر يقبر نيرو حجي بزعبا أسرات اللي زارب نيرو مالتي كما قلنا ورو أديانسكا عبيتي مالت ممهران يونيفرسيتي و ناي حقي و بوليتيشن سميرم حدا تسيو حتى الأساسي كفتحوا أسرات بالله መረጋገጽ አሎካዶ ከሳት በህይወቶም ከም ዘለዉ ኢሉ ሓትዎ ማለት እዩ ቅድም ክንረጋገጽ ኣለና እዚኦም ሰባት እዚኣቶም ብህይወቶም ኣለዉ ዶ የለዉ ድሕሪና ፍትሕሎም ዘይብሎም ክንብል ዘለና ኢሉ ሓትዎ ማለት እዩ ሽዑ ዶክተር ኢልዎ ሓካ ነዚኣሲ ፍትያ ነይረ ብዛዕባኦምሲ ሓበሬታ ብፍጹም የብለይ ግና ከም ልሙድ ማለት እሱራት كم هلوات غيرنا سلن نوسدهم مالتيناتي يموت كوينو خو تزرارباي بريبل مالتي اب اترا مالت كم تعتو يزبلان بركو كابت تمرتي كاب هوسبيتال كاب كال محبراو اغلغلوت زهب تكالات بيت مسرتاتي بزح اذا كلت ولا تصبصب كم يزل أنا مو ترى أي فلتني معي مش تي وين أفريقاويت سمن كوريا تبعها معلش هذه بحكي في كنتات هو ولا تا شماغلة فلاي شماغلة زبلنا أنت أتبل إذا كل جبناسي أبحثوا بخونة كنتات يزفتسا سبب زير أون زي سمعون كنتات يزفتسا بالمعنى هذا كلاي راي زي فتسم زي كونس قصالي قطوا يبلني كاد يجمر كسب بجي قصالي زخونه تكبار نايت سرعتي بيبل مالت ስለዚህ ولا معلتي حنت معلتي حدث ابتداء أسيرو سرعات أب 30 عامت أب عامس 360 عامت مالت معلت له يا عسرت شحكون كل مالت ስለዚህ بجملة تأثروا بدفوه السوس اللي زغناتي أقد مالت أتقاميو كان يمود داتا حتى عندي بزحات طفونا لو قال زبل كام بت المنقسدي ويس أبكال ودا أبديجز أصر لهم مو بزعبازي أمسي أبدق مالت كما بلا على ليبيا بعد السودان لو كم برجعنا حمد وجلس عم الصلاة عينت مثلنا أنا كم عينت أبديجز أصر لهم مو بزعبهم كاستايل لكم ديوز بالزبط أبدق أصرون تشوفون إحنا مالت في يوم سدتنا أبزي أبناي موت قعدوا أب السودان أب ليبيا أب بحري أب قلز طفول زهاته حساب حجي قبر زي رهو كمان على مالتهم قال لهم كبدا عسى تقبروا له قلنا من يغتر من يفلطهم ذات صدر ما يفلتوا ولا هاي يقول لهم كن ده وين عناته كيسمنا يوم قال يوم أبدو بناي اللي يخسروا خلوا في ده يوم بيترفعوا حقودنا نجلس نداخل تفوق له ده يوم نرخبوا لنا إلهم نبانا مالت ركبات وستاي السدود سبات بزحاتي زي كنزو وكمان مالت بزع بسنك زي بداية زي تحسي وحديو أنا زي مالتي بزناتي زلنا قمت نحنا بغربا سلن كتاتلو كساب كني من تاي سبتحن زحزن المخانو مالت أوش أنا سفير زولو قنزا مالتي سلازي نعاتهم مالتي نحنا نايم سنات بداية نكايد مالت نايتهم زيتوفو أب ليبيا زطفونا عبني أب دوب السودان زطفو أب اليوم قائلتنا أب إثيوبيا زطفو أب مدبرات ناي إثيوبيا زنورو أشحات زخونو سدتنياتات ستلمنت سباي زنورو وقت مستخفته فافاعلهم أبيكم زخونو أبيكم زأتو زفلت يلا بشحات يوم نيروت 10 شحاب حدا 5 شحاب حدا 10 شحاب زنورو سي وقف مس مسا كل ما بدي يفحيلو مالتي إذا بحجة كمان
كمتي دكتور عن تبي زوجات النبرة بعد كينيا بعد أوغندا كم قال هاديهم زموسو نعم زوجانكم سجمات يزيد كذا قصر مالتي ስለዚህ نحنا نعو مستوى ملكتهم شنخات أب مسنادون أب مكتالون أب نسبسابون نوافرنا جنا بعلو تي ፍጻመታት ዝርከበሉ ቦታታት ግን ባዕሉ ቅሳነትን ሰላምን ዘይብሉ ስለ ዝኾነ ከማን ኣይሕግዘካን እያ ብሓደ ሓደ ግዜ ማለት በዓል ሊብያ በዓል ሱዳን ገለ ማለት ኣብ ኢትዮጵያ ግና ኣብ በዓል እዚ ናይ በዓል ብርጌድ መሓመዱ ገለ እንተደኣ ኮይኑ እቲ ከም ትብሎ ዘለካ እዚ ጠብዓን ዓዲ ፍትሒ እዩ ፍትሒ ዘለዎ ዓዲ እዩ ጠበቃ ኣለዉ ማለት ኣበይ ኣለዉ ከመይ ኣለዉ ቦትኦም ይፍለጥ ሰብ ይርኦም ጠበቃታት ኣለዎም ማለት ኩሉ ተኣሰረ ገበነኛ ኣይኮነን ክሳብ ዝፍረድ ማለት እዩ ኣብኡ ከዓ እቲ ቤት ፍርዲ ማለት ነፍሱ ዝኽኣለ ስልጣን ስለ ዝኾነ ኣብ ምዕቡል ሃገራት ኣብኡ ዘለዎና ኣብኡ ዘሎ ማለት ክሬዲቢሊቲ እምነት ዓብዪ ስለ ዝኾነ ማለት ብዙሕ ዘሰክፍ ኣይኮነን ግና ማለት ንሳቶም ዝእሰረሉ ዘለው ምክንያት ከምቲ ንሕና ንፅዕረሉ ዘለና ሰብኣዊ ምክንያት ኣብ ሃገርና ዝፍጠር ዘሎ ፀገም ምክንያቱ ስለ ዝኾነ ምስኦም ንደናገፅ ኢና ምስኦም ከማን ኩሉ ሻዕ ምስቲ ኩነታቶም ከመይ ይኸይድ እንታይ ይኸይድ ኣሎ ንከታተሎን እቲ ዝከኣለና ንገብር ኢና ማለት እዩ ግና ዓይነ ፍትሕን ሕግን ክሪኦ ከለና እዚ ሕግታት እዚኦም ሃገራት ንነፍሶም ዘቐምጥዎን ንሰቦም ዝገበርዎ ስለዚ ፈሊኻ ሕጂ ንገለ ኢልካ ዝግበር ስለ ዘይኮነ ሕግኹም ቀይሩ ገለ ክንብልና ይኽእልና ንደናገፅ ግና ከምቲ ዝበልናዮ ኦኬ ሓደ ኢዱ ኣሎ ዝሚዘር ቅድሞ ግን እንታይ ክብል ደሊ ኣነ እዛ ናይ ዓልቲ 14 ተኣሲሮም መምህራን ክንደይ እዮም ምክንያቱ እታ መስለካ እቲኣ ማይልስቶን ዝብላ ካብቶም ዝተኣስሩ ንላዕሊ እቲ ኣብ መንጎ እቲ ክልቲአን ሃይማኖት ዝፈጠሮ ጥርሕንቲ ይዓቢ ኩሎም ዝተኣስሩ መምህራን ማን ተኣስሩ ማለት ኩሎም ኣመንቲ ምስልምና እዮም ኢንተሌክቹዋል ካይ እንጂ ኣብቲ ኢንተሌክቹዋል ኣብቲ ማእከላይ ደርቢ ዝብሎ መምህራን ብምሉኦም ሕጂ እንታይ እዮም ደብልዮም ዲስ ናይ ክርስቲያን መንግስቲ ናይ ክላስ መንግስትን እስላም ኣስራ ዳስዋት እቲ መንግስቲ ከዓ ከምኡ ይደሊ ነይሩ ኩሉ ሻዕ ሓማስን ናብ ኩሉ ግዜ ከበኣስ ደሊ ንዕኡ ዝገብር ግብራዊ ስጉምቲ ሰብ ይኮነ ብኣፉ ይኮነ እዚኣ ከዓ እስላም ክርስቲያን ክበኣሱ ደሊ እዚኣ ከዓ ማይልስቶን ነይራ ዋላ እቶም ዓመት ተጋደልቲ ዋ ኩሉ ሰብ እዩ ሕጂ እዚ ቁፅሮም ትፈልጦም እንተኾንካ እቶም ሰባት ታሽዓ መዓልቲ ዝተኣስሩ ምክንያቱ ኣብቲ ሪሌሽንሽፕ ናይ ክልተ ሃይማኖት ዓብዪ ቅርሕንቲ ገሪፉ ሓሊፉ ሓደ ድሕሪ እኳ ኩሉ ሰብ ኣብቲ እዋንቲ ማለት እዩ እምበር ድሕሪ እኳ መዕሰርታ ኩሉ ስለ ዝኸደ ሃሲሱ ከውን ኣይፈልጥን ኣብታ እዋንቲ እያ ግን ገለ ስምዒት ሒዛ ሓሊፋ ናተይ ምስ ተኣሲርካ ዙሚዘር ኣሎ ሓደ እዚኣ መን ኢኻ ዙሚዘር ኣነ የማነ ኦኬ ማን ኦኬ ታንክ ዩ የቀነላ ጋይሽና ኣነ እንታይ ሓትት ደለ ዘለኹ ሲ እቲ ስርዓት እንታይ እዩ እቲ ምክንያታት ዘቕርበሎም ካእሶም ከሎ ጥራይና ክንገልፅ ኢና እሞ እቲ ቀንዲ ዘገድስ ግን እንታይ እቲ ምክንያት ዘእሰሮም ክንፈልጥ ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ ናይ ነፍሲ ወከፎም ተኣሰሩ ነናቱ ምክንያታት ኣለዎ እቲ ዓብዪ ኩሉ ግዜ ንርስዖ ከዓ እቲ ቀንዲ ስርዓት እዚ ኣብ ፈለማ ግዋኑ ንፈተነ ህዝቢ ኤርትራ ዝፈፅማ ፍፃሜ ኣብ ርእሲ ኣካለ ስንኩላን ዝገበሮ ናይ ቅትለት ፍርዲ ዝተመርኮሶ እውን ብዙሕ ኣይትግለጥና እሞ ሕጂ እቲ ከምፅኦ ደለ ዘለኹ ሕቶ እንታይ እዩ ናይ ኣካላት ስንኩላን ምርሻን እንታይ ትጠንቁ እንታይ ስለ ዝጠለቡ እዮም ናይ G15 እንታይ ትጠለቡ ነይሩ ፖለቲካዊ ድዩ ናይ ሰብኣዊ መሰል እዩ ናይ በዓል ውትወደድ እንታይ ትጠንቁ
ሕጂ ነዚ ከምዚ ዝኣመሰሉ ኣገደስቲ ዝኾኑ ነገራት እቲ ጠንቂ ናይቲ ንሳቶም ባዕሎም ዝተቃሳሰሉ ምክንያት እቲ ስርዓት ዘሰልሞም ዘሎ ፀለመ ዘይኮነሲ እቲ ንሶም ሒዞሞ ተበግሱ ዕላማ እንቲ ምንታይ እዚ ንፅባሕ ወለዶ ክንጥቀመሉ ወይ ከዓ ንደቅና ዘርእና ክነሕልፎ ዝግባእና ዓብዪ ታሪኻዊ ጉዳይ ስለዝኾነ እዩ ምክንያቱ ነዚ መንእሰይ እዚ እቲ ስርዓት ዝጥቀመሉ ሜላታት ጥራይ ኣይኮነን ክነሕልፍ ከሉ እቲ ነፍሲ ወከፍ ኣካል ናይ G15 ይኹን ናይ ባዕሉ ይትወደድ ይኹን ናይ ኣካላት ስንኩላን ይኹን ነናቱ ምክንያታት ኣለዎ እሞ ነዚ ብዝደቐቐ መንገዲ መፅናዕቲ ጌርኩም ትስንድዎ ዘለኹም ንፅባሕ ወለዶ መታን ክንጥቀመሉ يغني يودي له اوكي دحان إلسا لا قم دحان ملسلمو دحان إلسا ها تقرب دحان سوري أنا أقدم دو متان قد فكم أقدم عبيلة من دحر الدخول أنا عاي حتو له كيكتكو تحطوني كملس سمع موتا خليت حتون إلسا تحت الدلا دحري اوكي بل دحان إلسا حتى داري تريا مزجيكم صنحما أتصلي إلسا ندحر كوينا اوكي طيب تي انا ريتي اي تاتحاس بي اي لمبر اي فلوت مغانا اوكي الراي نسمع له نسمع يعني إلسا حراي إلسا حراي أني لي مجمري هاتي نز بروجرام زي مدلاوكم بتاع خمسكنكم دلي أراميتكم أون اسمحانن عبد الله يعني الناس جوركم ومجلسي إذا حنتي إزوم دكناسي فاكتشوال نجارات لزفوتو خمزي بتسند النجار كم زلو أبحقاو بدايات يصحق زلو إزي تاتي نعوم مور أتراكتيف مو ولا بإنجليش حدا معاتي تتداولو لهم ممتانا يوم مقسم ويلي حاسب نير عنتوي مناتو بيتانيا بزلا مسانا قن تفتن يا أوروبتي تسمعتهم تقوني لنا ينمو أنا قل قولي كمان يتسوى أقوان تتبنيا سبزي تسمعو ناي بإنجليزيا تتدالو لنا حانت معات استباط نيرا بفلاي نقوم مالتي أتي خادق كأ تحطونا كيسي نزين نموع وعسي ويسب كفلطون مقبار انت عينت خالق مجلس إتات تهبوديهم ويس عمل حتى حنساب ويكل تجزيتو الواديا جلسات عدينكا انت يزقبر زلهم انت زيادة ساب كفلت احتمال اسيز تباري روز مأس زلهم بوزح زي كفوت أخيلي زي عمقاتنا زي سكياتات زي مجواين بأسان تي موعكم كلهن أبنت حدا خابقو ولا كل قات زي كونه قليل مستير كعقب خمزلو يردع كايب لاي كافت بيت السبب وشت انتليو ويتأصر بحيوة التليو حدا نقرات قن من البات قلت بخيل يكاريو تبلوت كافت انترفيو قدح ويدما بأكال تسمت يخزار ولو زخيل أميديا وزخان لاي مزراب مدبات سي تحاسبوا يديكم ولا ويحاسبكم ولوس كونا يكلمي لكم ويكم زي أخبر صلي تنشو اوكي بتاعش مخالفة جمر أميديا نوتسينا خلو جزية أب عمت حنت جزية أيكونن كل جزينا حلف لنا نقبرو activities ألو بزعبا إنجليش دس ندابلنا ألنا خمان قنلو مثل دي تقربنا إنامبر احتر ربي لا خلال يا تا قالك مالتيو دبلكوا قن بروجرام جيرنا أسفحنا كم زحجي لهم ندبلنايو كم أجيرنا خنقبر نخلينا كذا اللي دل مالتيو
أبت فيسبوك أبت بيج ندحر كيركي بزح انترفيو له بزح بتقرينيا له بعرب له بإنجليش كمان له نخمز خمعة عدمة ኣለዋ ካልኦት كمان ምስ ድገብረኦ ኢንተርቪው ማለት እዩ እቲ ስራሕ ቀሊል ኣይኮነን ናይ ኩላህና ሓላፍነት ክንስከም ዘለና እዩ ማለት እዩ ሕጂ ኣነ እቲ 2016 ከብል ከለኹ ከምዚ ከም ኩሉ ሰብ ምፅእ ኢለ ኣብቲ ኢቨንት ምስ ረኣኹ ክንዲ ምንታይ እቲ እንተኣሽሙ ድተሰማዓኒ ሓላፍነት ክሳብ ሕጂ ደቕፅል ዘለኹ ማለት እዩ ኣይ ሆፕ ከምኡ ነቲ ሰብ ከማን ከነብፅሓሉ ክንክእል ይምነ ማለት እዩ እቲ ናይ እዚ ከማን ዶንጊና ሕሰብዎ እሞኒ ካብ 91 ድተጫወዩ ሰባት ኣብ 2015 ኢልካ ሄይ AB ኢልና ንኽንጅምር ናይ ብሓቂ ድኽመትና ድገልፅ ደርኢ እንታሽሙ እዩ ክሳብ ሕጂ ከማን እቲ ድቕፅል ደሎ እሱ ሓደ ካልኣይ ከዓኒ እቲ ነቲ ህዝቢ እዚኦም ካብዚኦም እዚ ከምዚ ክሳብ እዛ ሎሚ ለይቲ ከምኡ ኢሉ ኣሚኑ ህዝቢ ስቕ ኢሉ ድካየድ ደሎ ጭኾና እዩ ስለዚ ከመይ ጌርና ነዚአን ክልተ እንተኣሽሙ ከነብለን ክንሓስብ ከም ዘለና ይላቦ ሓላፍነት ናይ ኩላህና እዩ ስቃይ ናይ ኩላህና ኮይኑ ክስማዓና ከም ደለዎ ኣብ ሓደ ዓዲ ኣብ ሓደ ሃገር ኣብ ሓደ ቀቢላ ኣብ ሓደ እንተኣሽሙ ኣብ ሓደ ገለመለ ደይኮነስ ኤርትራዊ ካብ ኮነ በቃ ክንሓትት ኣለና ሃሎ ኣትሊስት እታ ድወሓደት ክንገብራ ድግብኣና ወይ በፂሕናያ ክንከውን ድነበረና እቲ ሃለዋቶም ምፍላጥ እዩ ቀሊል ኣይኮነን ሕሰብዎ ን30 ዓመት ን20 ገለን ዓመት ሃላዋቶም ደይምፍላጥ ድኽመትና እዩ ደርኢ ጥራይ ድኽመት ናይቲ ስርዓት ኣይኮነን እንደዕተን ሕቶታት ሸወያ ቁርብ ረሲዐን ኣለኹ ግን ንኹልኻትኩም ይላቦ ንደቅኹም ንስድራኹም ንሰብኩም ብተፈላለየ ቋንቋታት ብተፈላለየ ኣገባብ ጌርና ድኾነ ሕቶ እንድሕር ኣሎ ሙኽታር እንታሽሙ ፅሒፉ ነይሩ ኣብኡ ኮንታክት እንዳገበርኩም ንዓና እንዳሓተትኩም ፕሮግራማት እንዳሰራዕና እንዳበልና ከነብል ከም ዘለና ይላቦ ማለት እዩ ኣነ ሶሪ ተሓዙለይ ኣብዚኣ ክገድፈኩም ብጣዕሚ የመስግነኩም የቐኒየለይ ኣይ ሆፕ እተን ሕቶ ወይ ተንገለ መሊሰየን ክኸውን ይምነ ማለት እዩ thank you عبدالله كيف وصاغي هو أنا أتكلم له كان له يغني لنا في حتتات يغني لنا إلسا بفلاي والدي كنت زبالته ويغني لنا خداد اسمعان هيك كده كلا خداد وصعده انا سمع كم وسيلين هو تخيل على مثلا نسا أنا كنت هونكي يغني لنا اسمعان كده مسلمي سوري كده أبكار استاهل له واحد نسا أو مو نقول ما تمتركوا هذا حد لا مسجنا هنا كيف أنا ناخدنا يغني لنا أرز بمساء هذا حرام مسجون الله هو جيت قداي كندا يوم ثم أصرت بعد في كهذا وقال ما على كحديثك احنا تي معنا كندي نزي قداي زي كم عمتاوي ترخبق انه وسنا يدورنا بزي قدس سم تايم كابيم بزي قدس سرعات بجملة كبزح بكرات كم زبلنا يوم بوميانا نحن اليوم مهرانا له عبيد عدل له حرصوت له تمهارو له قال مالت نقادو كمان له مالت ما بتي ستاي تراي مهران ناي معهد وي ناي ستاي يكون سي
ካብ ኩሉ እቲ ሕብረተሰባዊ ሸነኽ ማለት እዩ ኣካላት ስለዚ ብዙሕ እቲ ናቶም ናይ እምነት ባክግራውንድ ከም ሂውማን ራይት ንሕና ብዙሕ ደራኺና ኣይነበረን ወላዋን ነቲ ሂውማን ራይት ከም መሰል ንሕና ንኣምነሉ ኢና ሰብ በብሃይማኖቱ ተኸባቢሩ ኣብ ሓደ ዓዲ ክነብር ባህርያዊ እዩ ወዚ ኤርትራ ከማን እቲ ዝለዓለ ናይ ኣብዚ ሸነኽ እዚ ማለት ምፅዋርን ምክኣልን ዘለዎ ህዝቢ ምዃኑ ብታሪክ ተመስከረ ቅድሚ ሕጂ ህዝብና ዓብይ ናዕብታት ብምክንያት ናይ ሃይማኖት ገለመለ ተላዒሉ ይተልጥል ካልእ ክንደይ ይቋሰሉ እዮም ማለት እዩ እዚ ባዕሉ ኣወንታዊ ዝኾነ ማለት ቫልዩ ወይ ከዓ ክብርን ማለት ኣወንታዊ ዝኾነ ባህሊ ስለዚ እቲ ናትና ደራኺ ዝነበረ ቅድም በብሓደ ዋላ ካብ ስግር ዓዲ ብለካ ነደ ካብ ስግረ ዶብ ተጋደልቲ ወላ ህዝቢ ከማን እንዳወሰድካ ይእሰሩ ነይሮም ማለት እዩ ስብቅ ብል ነይሩ ሓንቲ ከምዘይተረኸበ ማለት እዩ ክሳብ በዓል ወዲ ዘርአ በዓል ወዲ ባሻ ይብሉ እዚኦም ኩሎም ሓንቲ ፀገም ኣይኮነት ናቶም ማለት ፀገም ነቲ ዝነበረ ኩነታት ብፖለቲካ ይቃወምዎ ስለ ዝነበሩ ጥራሕ ካብ ሕጂ ዝኸይድ ዘሎ ዓይነት ምሕደራ ዘንባዕ እዩ እዚ ምሕደራ እዚ ዴሞክራሲያዊ ክኸውን ኣሎ እዚ ምሕደራ እዚ ፍትሓዊ ክኸውን ኣሎ እዚ ተረጋገፀ ዓወት ሃገራዊ ዓወት እዩ ስለዚ ህዝቢ ኤርትራ ኩሉ ኣብ መስርሕ ናይ ሃገር ምህናፅ ክሳተፍ ተደኣ ኮይኑ በቢ ዘለዎ ፖለቲካዊ ይኹን ማሕበራዊ ይኹን ባህላዊ ማለት እምነቱ ከም ዜጋ ተቐባልነት ክህልዎ ኣለዎ እንተዘይኮነ እዚ ፈላሊኻ ዝግበር ዓይነት ተግባር ናይ ምልካዊ ጠባዩ ወይ ዘይዴሞክራሲያዊ ዘይህዝባዊ ፀረ ሰብኣዊ መሰል እዩ ዝብል ዝብል መበገስታት እዮም ነይሮም እቶም ዝእሰሩ ዝነበሩ ማለት እዩ ስለዚ ብኡ ደረጃ ክንሪኦ ከለና ምስቲ ቅድሚኡ ዝኸደን ኣብቲ እዋን እቲ ተበለን ክሳብ መዓስ ኢና ሱቅ ክንብል ዘለና ንሕና ነዚ ስቅ ከበለና ዝደሊ ዘሎ ስርዓት እሱ ዝደልየና ክንርስዖም ኢና ንደሊ ከረስዓና ዝደሊ ኣቱ ስለዚ ንሕና ኣይንርስዕን ኢና ክንዝክሮም ኢና ምሰና ኣለዉ ምስድራ ቤት ደገፍቲ ኢና ንህዝብና ምስቕ ጠባሃልቲ ኢና ካብ ዝብል ዝተለዓለ ስለ ዝኾነ ማለት እቲ 14 ብሓፈሻዊ ስታይ ነይርዎ ማለት እዩ እቲ ኣረኣያ ማለት እዩ ምናልባት ካብቲ ጀማምራ ሰብ ጥራይ ነዞም መምህራን ወይ እዞም ናይ ጅሃዝ ዝበሃሉ ዝነበሩ በቲ ስርዓት ከምኡ ገይሩ ከይውሰድ እቲ ኮንሰፕት እቲ ጥንሲ ሓሳብ ማለት ኣብ መሰል ወዲ ሰብ ዘበገሰን ኣብኡ ዝተመርኮሰ ድርኺታት እዩ ነይሩ ማለት እዩ እዚ ስለዚ በዚ ስለተሓዘ ከዓ ንሕና ሕጂ ተበግሶ ዝነበረ ትካላዊ ዝኾነ ጠባይን ባህርን ነትሕዞ ኣለና ከም ኤርትራዊ ምውሃድ ንሰብኣዊ መሰላት ትካል እያ እዛ ትካል እዚኣ እቲ ቀንዲ ዕላማ ናታ ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ንክረጋገፅ ስለ ዝኾነ እቲ ኩሉ በዚ ስርዓት እዚ ተገፊዑ ወይ ብኣረመናዊ ተግባራት ናይ ስርዓት እዚ ኣብ ሕማቕ ወዲቑ ዘሎ ኣካልና ኣብ ተፈላለየ እዋን ከም ናትና ዕማም ጌርና ስለንሕዞ 8 ሰፕተምበር ናይ G15 ልክዕ ከምዛ ናይ ኤፕሪል 15 ጌርና ኢና ነብዕላ ማለት እዩ ሓደ ግዜ ሰሙን ይወስድ ሓደ ግዜ ክልተ ሰሙን ይወስድ ሓደ ግዜ ስታይ ይወስድ ማለት እዩ
بخمعة درجة نحزة كلاي أحجراوي معالتي الله ني سبعوي ني بأسجدات تأثروا international enforced disappearance days بحاله 31 أغسطس حملة شعوبين بكم سرعتنا نبعلها مالتها first September أب قدامي جانوري 1 جانوري أب هجراوي بايتو مثل ودسب زخبر ناي disappeared enforced disappeared people زبحال معلت له أبو كم سرعتنا خيدنا أب جنيف ديو أب بروسل مكافل مالتي سلازي حجيتي ناتنا أمام مالتي كله قطعات ناي 7 سنوات ترهبوا نعوز وكلن نعوز حلقن نعوز طابقن مرهوي زلوا مالتي سلازي بخوت حزن لي تسفى قبر مالتي كالتي ثم تفلالي مخنيات يوم نسري يوم قال ابتفلالي اوان يوم اساس تأشيره منبر المخنيات ملكي ني بزحنا زي امن ديمقراطي زي امن نفتح زي امن نمثل ودسب زي امن قبل علي زيغاتات نصح الزيغاتات زوسدو سقمتي ስለዚህ ብፖለቲካዊ ዓይኒ ኢና ንሪኦ ንሕና እቲ ተወሰደ ከምኡ ስለ ዝኾነ ከዓ ብሰብኣዊ መሰል ኢና ከዓ እቲ ቀንዲ ዝሰፍሐ መዐቀኒ ንሪኦ ሓንቶበይ ኣነ ናተይ ርእይቶ ሓሳብ ብዛዕባ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ከይዛረብ ወይ ከዓ ናይ ካልእ ከይከውን ኢለ ናይቲኦም ኣፃራይ ሽማግለ ዝበፅሕዎ መደምደምታ ዝሃብዎ ፀብፃብ ጠቂሰ ነይረ ማለት እዩ ኣብ ኤርትራ መልካዊ ስርዓት ማለት ቀዋሚ የለን ምርጫ የለን ብዙሕነት የለን ቤት ፍርዲ የለን ስርዓት ሕጊ የለን እታ ትበሃል መሰል ወዲ ሰብ ኩሉ ማለት ገሰት ኣሎ ዝነበረ ሰነድ እዩ ዝበዕሉ ማለት ዘይ ኤርትራውያን ኢንዲፐንደንት ዝኾኑ ሸራ ዝኾኑ ሸነኻት ብዝለዓለ ኣህጉራዊ ባይቶ መሰል ወዲ ሰብ ማለት ተመዚዞም ዝገበርዎ መፅናዕቲ ትዝዓበየ ሰነድን መወከስን ስለ ዝኾነ ያው ዝደፍእ ዝነበርኩ ዓንተበይ ማለት እዩ ስለዚ እዚ እቲ ቀንዲ ምክንያታት ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ክሳብ ሕጂ ዘይተመሓየሸ ወክሳብ ሕጂ ቀፃሊ ዝገብሮ ዘሎ ነቲ ምእሳር ይኹን ምጥፋእ ይኹን ወላቲ ዓዱ ገዲፉ ዝስደድ ዘሎ መንእሰይ እቲ ሩት ኮዝ እቲ መሰረታዊ ምክንያት እቲ ኣብ ዓዲ ዘሎ ኩነታት እዩ ዝነፅጎ ዘሎ ዳኣ እምበር እቲ መንእሰይ ካብ ዓዱ ንክወፅእ ደልዩ ኣይኮነን እዚ ባዕሉ ከማን መሰሉ ተጋሃሰ ኤርትራዊ ኣብ ዓዱ ኣብ መገዲ ይገሃስ ኣብቲ ማለት ኣብ ትራንዚት ይገሃስ ኣብቲ ሆስት ካንትሪ ኣብቲ ዝበፅሖ ዝመፁ ሃገራት እውን ክንደይ ፀገም እዩ ዝጓነፎም ኮለል ዝብሉ ኣብ ኤሮፓ ተነፂጎም እዚ ዘይበሃል ቁፅሪ እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ እቲ ማለት ገሰታት ካብ ዓዲ ጀሚሩ ኣብ ትራንዚት ኣብ ሆስት ካንትሪ ኣብተን ማለት ዘዕቁባ ሃገራት ስለ ዝካየድ ናይ ብሓቂ ናትና ናይ ኤርትራዊ ዜጋ ስቅያት ማለት እንዳተወራረሰን ዘብርሰናን ዘፍርሰናን ማዕዘን ሒዙ ዝኸይድ ዘሎ ሕጂ ናይ ብሓቂ ዘተሓሳስብ ደረጃታት ዝበፅሐ ማለት እዩ ሰብኣዊ ክስታይ هو مثلا تنتبه እዚኣተን መስለኒ ዘይረሳዕየን ማለት ኣነ ሓንቲ እንታይ ክብል ዘለኹ ዝትኽደልኒ እቲ ሰብኣዊ መሰል እቲ ሃገራዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ብመሰረቱ ሕጋውን ሰብኣዊ መሰል እዩ ነይሩ ማለት እዩ እቲ ኩሉ ላዕሊ ታሕቲ ዝበልና እዚ ሕጂ እውን ሕቶ ዴሞክራስን ሕቶ ፍትሕን ሕቶ ሰብኣዊ መሰል እዩ ብጅምላ እዚ ስለ ዝኾነ ንሕና እቲ ናትና ዕማም ነቲ ኩሉ ማለት ፖለቲካዊ መሰላት
ሲቪካዊ መሰላት ማሕበራዊ መሰላት ቁጠባዊ መሰላት ኩሉ ናይ ህዝብና ዘጠቃለለ ሰብኣዊ መሰላት ትሕቲ ዝብል ንዕኡ ኣዌርነስ ደማይ ነገር ንዕኡ ንምንቃሕ ካልኣይ ኤምፓወር ንምግባር በዚ ክንዕጠቕ ኣለና ወላዊን ድሕሪ እቲ ስርዓት ምውዳቕ ነዚ ጉዳያት እዚ ንሕና ኣፀቢቕና ዘርዚርና ዘይንፈልጦ እንተኮይንና ፅባሕ ወይን ካልኣይ ክድገም ይኽእል ኢኹም ዝኣመሰለ ኣስካሕካይ ኩነታት ስለዚ ኣስተምህሮ ክንመሃር ኣለና እዚታት ኢና ንሕና ንገብር ዘለና ማለት እዩ ካብ ዓቕምና ንላዕሊ ማለት ብትካል ሒዝና ኣለና ምናልባት እቲ ክህበና ዝኽእል ውፅኢት ዝሓሸ ክኸውን እዩ ዝብል ተስፋታት ኣለና ምሳኻትኩም ተሓባቢርና ተሓጋጊዝና ወይን እዚ ጉዕዞ ክነመሓይሾን ዘይውዳእ ጉዕዞ ወላ ኤርትራ ነፃ እንተኮይን ካብ ስርዓት እዚ እንተገላጊናሲ ናይ ሂውማን ራይትስ ሲቪክ ሙቭመንት ኣገዳሲ ቀፃሊ የማነ እንታይ ኢልካ ነይሩ ምናልባት ምስ ትርእስቲ ከይዲ ከይድ ጠንቂ ናይቶም ስንኩላን ምርሻን ናይዞም ትጠንቂ ናይዞም ጂ50 ኢንጭ ጠንቂ ናይ ባዕሉ ቢትወደድ ጠንቂ ናይዞም ኣሕዋትና መምሃራን ምዃንሲ እንታይ ኢልኩም ትግምግሙ ኢሉ ነይሩ ምናልባት ከም ሕቶ ቅሪባ ነይሩ ከይተኮይኑ መልሻ መስለን መልሻ መስለኒ እንታይ ለመስለካ ኣብ ተፈላለየ ቦታታት ኣብ ተፈላለየ እዋን እዮም ተኣሲሮም እምበር ትጠንቂ ሓደ እዩ ኦኬ ትጠንቂ ሓደ እዩ ወላ እቶም ተረሸኑ ናይ ውግኣት ሓርነት ናይ መሰል ሕቶ እዩ እታ ክስታይ እታ ዝበልካያ ግን ኣነ ሃይማኖት ኢለ እምበር ስኻ ይበልካን ንስኩም ከምኡ ኢኹም ማለት ኣይኮንኩን ኣብቲ እዋን ግን እንታይ መስለካ ብሓንቲ መዓልቲ ናይ ሓደ ሃይማኖት ኣመንቲ እዮም ተኣሲሮም ሾክ ይኮይኑ ሶሳይቲ ፈጢሩ ኣነ ኡ ስለዝነበርኩ ኣባፅዕ ስለዝነበርኩ ቅድሚ ወላ ከዘክረካ እዚኦም ናይ ጀሆባ ተባሂሎም ብሃይማኖት ደረጃ ንሕና ሲ ኤርትራውያን ዜጋታት ኢና ግና ብቫይለንስ ብጎንፂ ኣይንኣምን ኢና ወታደራት ኣይንኸውን ኢና ገለ ስለ ዝበሉ ብእምነቶም ምክንያት ተኣሰሩ ብዙሓት እዮም ማለት እዩ ስለዚ እቲ ስርዓሲ ምክንያት እዩ ዝገብሮ እምበር ናይ ሓደ ፀግዒ ሒዙ ናይ ሓደ ክብል ስልጣኑን ረብሑን ጥራይ እቲ ስርዓት ኩል ሻዕ ኣብ ባህላይ እንታይ ምስለካ ንስኻትኩም ኣይኮንኩም ኣነ ኢኹም ኢለ ይኽብለካ ናትኩም ወርገዘች ናብኡ የፀጉዑ ኣለኹን ኣነ ግን ኣብ ባፅዕ ስለዝነበርኩ ኣብቲ ሶሳይቲ ፍጥረት ስምዒት ተዛሪበ እምበር ምስክርተይ ኣይኮንኩን ይኽብለካ ደሊ ብሓፈሻ ግን እቶም ሸዓ ዝኸዱ ኣይዶንት ቲንክ ብሂወት ዘሎ ወግዓዊ ስለዘይኮነ እምበር ዝኮነ እውን ኣይመስለንን ብዝኾነ እንታይ ብላ ኣሎ ጀማል ኢዱ ልዕሉ ኣሎ ቅድማ ግን ሙክታር ኢደ ከልዕ ስለዘይከኣልኩ ክዛረብ ደልየ ኣለኹ ብላ ኣሎ ሙክታር ናባኻ ጀማል ዶ ሙክታር ሙክታር ብኢደ ከልዕ ኣይከኣልኩን ክብል ምናልባት ሙክታር ክምልእ ዘልየ ከይከውን እታ ናተይ ሕቶ እንድሕር ሰሚዕዋ ከለዎ ክልቲኦም መለሱ ባህላ ያኒ እንድሕር ሙክታር ሰማዕ ኮይኑ ክልቲኹም ኣለኹም እዚኣ ተፋተው ፀገም የለን ጀማል ሓንካ ሓዲኹም ዝኾነ ኦኬ ኣነ እምበር ክዛርብ መጀመርያ እቲ ናይ ክልቲኦም ከመስግኖም ደሊ እቲ ኣስተምህሮ ናይ ብሓቂ ህዱእ ኣስተምህሮን ዕሙቕ ዝበለ ኣስተምህሮን ሂቦምና ዓብዱ ከመስግኖ ደሊ ወኣስማሃን ሓፍትና እውን ከመስግና ደሊ ብምቕፃል እቲ ስራሕ ዝስራሕ ዘሎ ከቢድ ስራሕ ምዃኑ ኩላና ዝንጉዖ እዩ ናይ ብሓቂ ከቢድ ስራሕ ኢኹም ዝሰርሑ ዘለኹም ብዙሕ ሓላፍነት ዘለዎ እውን እዩ ሕጂ እቲ ሕቶይ እዚታት ትስንዱ ኣለኹም ሕጂ ብቲ ሰነድ ሓደ ኩሉ እቲ ኢንተርቪው ዲ ገለ ብኸመይ ዓይነት ኢኹም ተቐምጥዎ ወይ ከዓ ስቶር ትገብርዎ ኣብዚታት ሲ ናይ ብሓቂ ሰኪር ዝኾነ እንተኣሽሙለኩም ድዩ ፔኔትሬት ንኸይግበር ኢንስክሪፕትድ ድዩ እዚታት ስታት ብኸመይ ትሕዝዎ ሓደ ክፈልጥ ደሊ ካልአይቲ ከዓ መቸም እዚ ስራሕ እዚ ከቢድ ስራሕ ምዃኑ ብዙሕ ቻሌንጅ ከም ዘለኩም ፍሉጥ እዩ ሕጂ እቲ ቀንዲ ቻሌንጅ ዘጋጥመኩም ከ እንታይ እዩ ኣብዚ ስራሕ እዚ እዚአን ክሓትት ደለይ የቐኒየለይ ደጊመ
مختار كزارب دليل اوكي سندي مختار اندي أبو برنا مختار يوتي كندي هكذا حركة أنا الرامي سلزقني أبكلتي ولا مالتي الذي أنا نعوق هديتي قطعني مختار من إسيو وتسقاي ناي بحكي مختار مالت أمساي مالت تسواز اللو من إسيو الذي نعوق السمعوا إذا اللي مالتي ونحنا لو ميا بزي مسانا سجيرنا هنا أتينا زلنا كابزلو مسانا عدلنا هو مالتي هذا المختار نبغي أنا أكابيد كحجسي نوانا بومبر ولا جلز بحال يلا نفتي أنا حج غزارب كله قريتها درجة أبز جزاز لهم كلهم بتاناي الراميت إنهم تفلتوني أبتاناي Eritrean Coordination for Human Rights وكازاناي مواهد سوا مسألة إرتراويان تلدماني بافتي بورد الله أنا قدمي ساتهم جمهور سراحي دحري تتنبيريهم ناي بحكي تي كبيد سراحات مصروحو درجة أفتي ملكع زتحزلو نتي سرارها وقص إركيبة مالتي أتتفتي من البات قلق نقرات كاست تقصصي قرب خزارو له حدا بريتو تكون إذا مشيت مبزح تافتاني أسورات صايتنا ويكا استجويو صايتنا نزارب زلنا أمبر كله سرحنا إذا تكالزيا السيو مالتها يكونن زعبا جزء سدتنياتات بزح تتقرب نيرو سلازي أفتناي سدتنياتاتون نسرحنا أب السودان أب ليبيا زبزح مشويتن قلن زقات موم زنوري أب يمن كي ترفع أب قبطي حجز قربا جزيني ريوز لنا أب إثيوبيا بزح سقامات زقات مزلو دماني بيننا زي كنا مسكالوت لالي عسرت همش عسر شديش زهونا كمانا ناي سبا مسل تابغا كم اون ناي رديئت كالات بحبار كوينا بزح سرحات نسرح إذا حديو من البات تنكفت راح كبلو سلازدلوخي سلازي كل تعبيت نقرات نقبرو بتناي سدتنياتاتن ناي سوراتني تي سالساي نقبروها بعمناها قلن تي مسرتاوي ناي سبا مسل تي أدماساوي علم لخاوي ناي سواء مثل حقتات وكاتي universal charter ناي human rights awareness مهاب وكاني سبكم زفلتو مقبار كالي نقراتون تحيزنا نقبر نفتن بعامنا أبزي كزرب تصنحي ويكا حتى تصنحي نالبات بفلاف زاناي مسناد ويكا أركايف مقبار قلت بحل اتي مسناد قليل صراحة يكونن كم زبولكمو كلنا بيننا يكونن نقبرو زتحاورنا ونالو اللونا بصوت أبزت راح أتوكيرهم السرح اللو مويانا توم كوينو فولي كإلات زلوم أبزقو دايزي مسؤوم تحابيرنا نسرح قال كفال نسوم شوفونو قال كفال نحنا نشفن بزد ماني نابنت حجي قربا حنتي أبديت الزهونة الله تا رخبا فتينة أنحي رخب كوان قلنتا قدميات حتى ما زوت نيرا نعاخر كبوكا نعاز دلي شركن قبر نخيلنا تقام يلن تي لسه نايتهم أسمات نايتهم سباتي ببعلاتو كابينيت ختما وكابينيتي قشت إذن تجويهم توسيدهم زقلتي تي مسنات كنبل كلنا مستر زبهال نجر يبلون توم تجويهم زلوسي عالم كله زفلتهم غربيتهم هوام زمدهم زفلطوي تي مسيوم مسكرنت زهو زلو دما مبزحتهم توم فادنياتات زخونو أب قدميت وصيم أب كاميرا زهو زلو تكتاتلو زلوخمي أفتي نحنا فيسبوك قص اندحركيتكم كأنا عمتاتون أقوله توم فادنياتات زي كونو جن تي أسماتن علتن قلن وسيدنا نعقب مالتي سلازي تسرح ناي حبار سرحي كم استاذ عبد قلت صنحو كم بعل لو سوسايتي دين كالوت كالاتنون مثلا نتحوابر
ስለዚህ እቲ ናይ ስነዳ ከቢድ እኳ እንተኾነ ዝከኣለና ክስታይ ንገብር ኣለና ካልእ ምናልባት ምዚ ናይ ስንኩላን ወይ ከዓ ናይ G15 ናይ ካልእ ዝረብ ፀንሐ ኩሉ ግዜ ሓድሽ ነገር እንዳፈጠረ እዩ ዝኸይድ እቲ ስራሕ ክጅምር ከሎ ከምዚ ሕጂ ታሪኹ ክንገር ፀንሐ እዩ ክደግሞ ይኮንኩን ሕጂ ቀረባ ግን ሓድሽ ነገራት እንታይ ክንረክብ ጀሚርና እዚ ብዛዕባ ቅድሚ ናፅነት ተጨውዮም ዝተወስዱ ድሃዮም ዝጠፍኡ ሓደ ካብኦም ካብዚ ትማሊ ኣቅሪብና ዝነበርና መደብ እዩ ቅድሜና ድማ ብሊና ጃህራይ ዝበሃሉ ሓደ ዓብይ መደብ ኣቅሪቦም ነይሮም ኣብቲ ሚድያናቶም ልዕሊ 45 ዓመት ዝገበሩ ካብ ዝጭወዩ ድሃዮም ዘይተፈልጠ ሰባት ከም ዘለዉ ፈሊጥና ማለት እዩ ኣብዚ እውን ሕጂ ገለገለ ስራሓት ክንገብር ጀሚርና ማለት እዩ ሕጂ በዚ ብዛዕባ ናይ ስንኩላን እውን ክበሃል ፀኒሑ ልክዕ እቲ እንታይ ተፈጢሩ ሽዑ ኩልና ንፈልጦ ኢና ግን ዝርዝር ኣቲኻ ውሽጦም መን እዮም እቶም ሽዑ ሂወቶም ሰኣኑ ወይ ተጨውዮም ዝተወሰዱ እዚ ግን ዝርዝር ብዙሕ ስራሕ ዝደሊ ካብኣቶም እንድሕርዳ ቀሪቡ ወይ ቀሪባ እዝን ዝብል ሓበሬታ ክህቡ እንድሕር ክኢሎም ንዑ እውን ዘይንዕቅበሉ ወይ ዘይስንደሉ ምክንያት የለን ስለዚ ኣብዚ ሓበሬታ እንድሕርዳ ተዋሂብና ንሕና ሓንጎፋ ኢልና ንቕበል እቲ ምክንያታት ግን ንሕና ይኮናን ሕጂ ክንገልፆ ዘለና ንሕና እቲ ከም ተጨውዩ መሰሎም ከም ዘይተሓለወ ምክንያቱ ሓደ እሱር ክትብሎ እንድሕር ኮንካ ናቱ ኣገባብ ኣሎ ብሕጊ ንሓደ ሰብ ንክእሰር እቲ ኣገባብ እቲ ኣይተገብረን እዞም ሰባት እዚኦም መሰል ኣለዎም ቤት ፍርዲ ቆርቡ እንድሕር ገበን ፈፂሞም ኮይኑ መሰል ኣለዎም ጠበቃ ክግበረሎም ቤተሰቦም መሰል ኣለዎም ኣበይ ከም ዘሎ ክፈልጡ ክበፅሕዎም ክሪእዎም እዚ ኩሉ ይተገብረን ኣለላ ቢልካ ጥራሕ ምውሳድ እዩ ነይሩ ድሕሪ እቲ መንግስቲ ዝርግሖ ብኡ ፀለመን ካልእን ይኸይድ ስለዚ ንሕና እቲ ሕጂ እንታይ ጠንቆም ኣይኮነን መሰሎም ክሕሎ ኣሎ እዞም ሰባት እዚኦም ተጨውዮም እዮም እቲ ኣገባብ ኣይተገብረን እቲ ሰብኣዊ መሰልናቶም ተጋሂሱሎ እቲ ካልኣዊ ድሕሪ እንታይ ኣሎ ኣብ ዝኾነ ናይ ሕጊ እንድሕር ርኢና ወላ ብዛ ዓዲ ብዙሕ ነገራት ንሰምዕ ኢና ኣብ በዓል ኣሜሪካ ከማን ከይተረፈ ዓበይቲ ሰባት ወላ ዓብ ገበን ፈፂሞም እንከሎ ዝኾነ ኣብቲ መስርሕ ነገር እንድሕር ገለ ነገር ተበላሽዩ ድሕር ገለ ነገር ተጋግዮም ነፃ ዝልቀቐሉ ኣለዉ ክሳብ እቲ ነገራት ዝዕረብ ብጠንቂ ብሰንኪ ወይ ከዓ ድኽመት ናይቲ ዳኛ ድዩ ናይቲ ፈራዳይ ድዩ ናይቲ ጠበቃ ድዩ እዚታት እውን ኣሎ ኣይኮነን ዶ ከምዚ ኣብ ሃገርና ኣጋጢሙ ዘሎ ስለዚ ንሕና እንታይ ገበኖም እንታይ ገለ ዘይኮነ ከምዚያ ኣስታዝ ዓብዱ ዝበልዋ እቲ ናይ መሰል መሰሎም ኣይተሓለወን ክብሮም ኣይረኸቡን እቲ መሰል ንሕና ሕጂ እዚኣ ካምፔን ክንጅምር ከለና ኣብ ወርሒ 3 ሎንች ክንገብራ ከለና ተዕለት ተጠቀምና ኣላ መሰል ሓቂ ትብል እያ ኩሉ ሰብሲ ሓቂ ንክፈልጥ መሰል ኣለዎ ተዕለት እቲኣ ተጠቂምና ኣላ ማለት እዩ ካልእ ተዘርበ ምናልባት ኣብቲ ናይ እንታይ ነይሩ እዚ እወቅ ናይ ቋንቋ እንግሊዝ ገለ ሕቶ ቀሪባ ነይራ ልክዕ ንሕና ምስ ህዝብና ከምዚ ንኣብነት ሕጂ ትግርኛ ንዛረብ ኣለና ዓረብ እውን ንጥቀም ኣብቲ ምስ ሕብረተሰብና ንምርኻብ እዩ መብዛሕትኡ ስራሕና ግን ብእንታይ ተልና ብቋንቋ እንግሊዝ እዩ ምክንያቱ ኩሉ ኣብ ደገ ኮይና ኣብ ሃገርና ኮይና ይኮንና ንሰርሖ ዘለና ኣብ ደገ ኮይና ኢና ንሰርሖ ዘለና እተን ክንረኽበን ንደሊ ብፅሕፈታት ኮና ሃገራት ኮና ካልኦት ከዓኒ እቲ ናይ መዛረቢ ቋንቋ እቲ ኢንተርናሽናል ካብቲ ናይ ሓደ ናይ ኢንተርናሽናል ቋንቋታት ናይ እንግሊዝ እዩ ስለዚ እዘን ጥቀሱ ዝፀንሑ ምናልባት ናይ ቋንቋ እንግሊዝ ፀገም ዘለዎም ናይ ቋንቋ ትግርኛ ፀገም ዘለዎም ወይ ቋንቋ ዓረቢ ይኹን ካልእ እንግሊዝኛ ስለ ዘሎ እቲ መራኸቢ ምሳና ዘይሰርሕሉ ምክንያት ኣይክህሉን እዩ እቲ ኣጋጣሚ ከም ዝተባህለ ሎሚ ንሕና ሓይልና ናብ ትግርኛ ኮይኑ ምናልባት ኣድላይቲ ኮይኑ ከዓ ናይ ዓረብ ኢልና ነርና ብኡ ከዓ እቲ ዶክመንታት ኣይቀረብናየን እቲ ክሳብ ሕጂ ዘለና እቲ ተሰኒዱ ዘሎ እታ ኣብዴት ዝኾነት እኳ ሕጂ ቀረባ እንተዘይረኸብኳ እቲኣ ግን ወላ ሎምሸት ኮንታክት ዘለኩም ክንሰደልኩም ንኽእል ኢና
ካልእ እንታይ ተዘሪቡ ነይሩ ኣብዚ ናይ ጀማል ከምቲ ዝበልክዎ እዩ እቲ መብዛሕትኦም ኦፕን ኮይኖም ዝዛረቡ ኣለዉ ምስጢር ዘለዎ ነገር የለን እቶም ተወሰዱ ድማ ካብ ህዝብን ካብ ቤተሰብን እዮም ተወሲዶም ስለዚ እቲ ዘድልየና እቲ ምስናድ እዩ እቲ ህይወቶም እቲ ታሪኾም እቲ ዕለትን ካልእን እንዳሃሰሰ ከይድ ኣሎ እቲ ግዜ እንዳነውሐ መቅርቦም ቤተሰቦም ከማን እንዳሞቱ ዓለም እንዳርከበቶም ይኸዱ ኣለዉ ስለዚ ንሕና ዶብ የብሉን ከምዚ መወዳእታ የብሉን ወይ ከዓ ሊሚቴሽን ኤክስፓይሪ ዴት የብሉን ገበን እዩ ክሳብ ኣብ ሕጊ ዘይቀረበ ኣብ ዝኾነ ሰዓት ኣብ ዝኾነ ኮንካ ክትማገተሉን ክተቕርቦም ዘለካ እዩ ኢልና ኢና ንኣምን በቲ ናይ ሕጊ መሰረት ስለዚ ድማኒ ቦይና ክንዕቅቦን ሪኮርድ ክንገብሮን ንፍትን ዘለና ብዝተኻለና መጠን ከምኡ ድማ ምስ ክኢላታት ከምዚ ክጥቀስ ፀንሐ ምስ ክኢላታት ንሰርሕ ዘለና ያ ንሕጂ እዚአን ክብል ደሊ ምናልባት ዝተረፈ ድማ ናብ استاذ عبدو قدفو شكرا مختار صبغ فاتا ولا تذهبت مبرهدات كنت نجمال طبعا كنت زول كاسي في بداية مستراوي كلن في سرعتي مستراوي خقبر زدلي كحاو زدلي مي سرعتي وافنا حتى دلينات سرعتي لازم بنسارو نحن افنا نكفت لنا تي مستير زقبرو بهد بقعدهم تنقل علنا مالتي بجكا قاليهم لو مالت مسكرنا تكفو بخلو احنا ميداين وسننا مالت كنتلات عين خلينا نمداي اب عدي اب سدرانا اب قال مالت سبنا قال سقم كيمس مالت تي تعقبكم حيز له نعم مستيرهم نحلو ولا منا مالتي قلنا اليوم بقادهم كا ميديا وسيوم زاربو مستير يقولون مالتي ويوم تأثرون ناتهم مالتي كنتات مجلس كا مستيراوي أيقونن كان في زواران إحنا تزلنا حتى ممكن زرقعيو مس بزحت نتوركينج تراويان زي تراويان مالت شير نقول هنا الصفات علامة انتاي أبز بزح خبصح له بزح فلطر له شعوت رايوتي مالت نزي قدايزي كنوافر له نخألم مالبات نزيهم شبات زي أتوم كنا قالل لهم نخأل ثم يعطوهم قالوا نتهم زموتوين كنت زبهال حكي ما ينفلات زبهال معالتو له سدرهم هيدا حكي ديمقراطات كنت خلنا نتهم زموتو كاب لعلتهم بهوتهم ترهبوا نتهم بوتهم زي تفلتوا نعم كده اليوم العلم تحت زبلتو فقد مقابر زلو فقد أقول إن دبلكا يلن تي تكنولوجي هو اللي فعليا فرنسيك ممرمري في جينيتيك ستايناتو ولا في دي ان ان كلمات كا هتفوت دول كا قال اسامع وحنساب جمله تقابير زول خني قال تفلالي هنا كساب كندو غيدو سب ابي وديقو ابي يطفي ولا مسموته ولا مستاسي سبا يقسنن كساب زرقو مويتو تبعيلي تقابير خلاص اخيلو مالك يجي كومو سلازخونه تي بداي مالت ولا دحري ستايت بدوتات دحري ساعات مخات بدوتات بدوح مقالن يجلس علينا مالتي يعني احنا تي قات ام خمس زبلنا 14 ميازيا تا معلتي امبرتي زبلنا كامبين حجي كاب 15 مقابيت كساب 17 ميازيا يزخيل هذا ورح مالتي اذا هذا ورحزي نمتاك 15 مقابيت 15 مقابيت احقراوي معلتي مثل حقي زبال كم سرعة بعالم زبعال معلتي كله تي هقراو معلتي لازمانه بحبرات من قصات توسينه سب قال جكانا مالتي نحنا من البات هاي فلتونا مبزحتو قنا نظام معلتي زيئة معلتي حكة راهيلا كل سب أبزز اللوزب على معلتي لازمانه
كابا جميرنا هنا نخي سلازي تي حساب كننتاي برودنس صفحات كيبنا يلا نتي فتونا مثلا ودسب تام علتا حساب كننتا صفحة حساب نتا تنصبارك ناي مغلاسي مالتي تي كوم زبل النازل مالتي كان نشتي ما بسرتا خفدل انتاي نحنا حجي أبي دحرا وان حنتي نشتي بس حفت كفيتنا لنا زي أب لندن لندن أو أب لندن أب كينجز كروس أب معكل زخونة بوتا أبو نحنا نظام حدث الزموسو زاد اللي حجز كنهبنا مخري حقاو مخري كنهبنا مسألة من تايو هذا عندهم مسؤول له نايت مرتع الدلديو نايسا الدلديو كالي فمزا مسألة مالت أدفايز مخري زهر عينة نيستي بس حدث كثيرنا لنا من البات حجاز خو نظام حدث الزموسو أحواتنا مالت بس كان نقبر وكم زلوا كمان بذا مقدهم جيرك بره يدل مالتيو معلتات كنزر جهنا تايم تيبل مع سنان نركب بين ساعتنا نركب كا سب بسايز اللو كساد حجي احنا حنتي بناس ايو جاك حد سب نسيو بعلو ناي شاهدي ولا ناي جلدي ناي جلالو يجبروا contribution تبع مالت سيو قلا في مبزحة ونحن تخطاتي لنا زرعنا سيدتنا أبزينا هوست عدخ مسخولو زقانفو شجر حقنا يتعدى زي مفلاتي سيستم زي مفلاتي نحنا كلنا أبننا برانا سلان الشاقل أو سلان النوافر أقد سناني نسو انتهي سأقام من يوبل قلا بزهت سأقام ما لسا حد جزيس أنا انتهي رحيبة حدثي دنينو يزاربهم لك في مستوقون مستي استاي مالتي مستي فرادة حجي دنينو يزارب زمسي مالت قال جيجا زجبري أبدا عادي أي كونتاكت زبالة عينه بعينه تنقر له كان حدا تزاربه خل قلنا نحنا بحلنا تايو دنين اللي كانوا تحت دارها خمس عابين تحت دارها تزارب بهالزمن هجي كم جيجا ناتو غيرهم دوبلا زي حتى يزارب يلا انت تزارب اقول له حسيت انه انت دلينو يزارب نيرس هجي زي نتام خلقت كنا ردوا مال نتام طبقات ديوم ديوم خلقت ديوم اذا نتنبه نعو نتي سب نتي قاشا كنزي وخمزي الكهما ناشت نقراتي قلنا ابتي ناتهم كنتات بزح دوت اذا مسي مالتي سلازي كم وزا مثل نقرات اذا سمعنا يزرعنا يقلتات المهم مخرف الهبس لزماننا في تايم تيبل كنا وصينا تسوى نقبر أدمع أخو نتنا نسرح أو شاخوي إلسا إدارة إدارة رئيس إلسا واقي alright sorry عن تويسي دي بزعبا زي محبر زي مفلات إذا حتتني رخب اللي له مجمرة جزيس مختار وأم هي تداولنا نيرنا بسرح سي أنتي واشعود مقربون سننبركم شو إيه فليت أمهلا أنا تقبر إكزاكتلي حجي بالزور حكم ليت رحي بويت حتوتات أنتي في زيادة أخذ فلت ما أنتي قلز والكم ويب سايت قلم لكم زلكم ونا يفلتني نيرة مالتي ስለዚህ ንዕኡ እምቢብና ምስ መፃና ከዓ ዝያዳ ንፈልጥ ትገብርዎ ቀፃሊ ፃዕና ከመይ ጌርና ከም ንሕግዘኩም ግበሩኒ ኣነ ክሕግዝ ቀረብቲ እየ ካልእ ሎማዓንቲ ፀጋይ ነጋሽ ብጣዕሚ ይደልዩ ነይሩ ክሳተፍ ኣብዚኣ ግን ሓደ ቆልዓ ተጎዲኡ ሎፍቲ ዘለዎ ከተማ ሜሞሪያል ሰርቪስ ቀብርን ገለመለን ይዋሳእ ስለዘሎ መፃእ ኣይከኣለን ኣጋጣሚ እሱ ጥራይ ዘይኮነ ንሱ ካንትሪቢዩት ክገብሮ ዝኽእል ነገር እውን ክህልዎ ክእል እዩ ስለዚ ንፀጋይ እውን ኣይትረኸብዎ ኢኹም ይደሊ ክትሓጋግዝ زي أخبركم إليه. Thank you Elsa. Thank you Elsa. فجاي كن رهبوا هنا. coordinator كن قبرنا خيرنا. نحن ناسي مس كله
ማለት ተዓቅምናሲ ኣብ ኩሉ ማለት ብሓንሳብ ተሰርሐ ኣድማዕነት ኩሉ ክእል ስለዚ ኩሉ ሓበሬታ ኩሉ ዝግበረልና ሓገዛት ምስ ዝኾነ ክንሰርሕ ድልዋት ኢና ክንሰምዕ ክንምሃር ነብል ሬዲ ኦፕን ስለዚ ቀኒልና ኤልሳ ኩልኩም ዝሃብኩምና አንተ ወይ ከማን ኪዳነ ናይ ብሓቂ ኣኽብሮት ይሃበለይ ፀጋይ እውን ስለዚ ምስ ኣራሚት ምስ እታ ናትኩም ምንቅስቃስ እዛ ናይ ልኡላውነት PPS ግን ናይ ልኡላውነት ኩላ ብሓንሳብ ክንሰርሕ ዝመላላእ እዩ ሓንቲ ንዓና ትፈልየና ካብ ገሊኦም ውድባት ምስልጣን ብዙሕ ኣይነብልን ኢና ጥራይ ከምዛናትኩም እያ ፅብቕቲ ድሕር هو قال لي سلطان دغافون احنا زي انت قال لي عند قناة تعمان بوليتيكاوي تعمان بوليتيكاوي زي هيك كله مثل ودسب كله بوليتيكاوي انت عم تبي يقولون نبركو حتى هاجر بعبي وين ابتوانتي حتى حقاونته حتى مثل ودسب النير حتى نسا ايترا مالت حرا ايترا نسا زوجتك ሕቶ ሃገራዊ መሰል ወዲሰብ ስለ ዝነበረት እሱ ስለተነፈገና ዓድና ሎሚ ኣብዚ ኩሉ ፀገም ወዲቓ ዘላ ሓቂኻ أنا خدانا قوانين لأجي ودي تزارن ወታ ዓንተወይ ኣኽብሮት ዝሃባኒ ንዓብዱሲ ዲቶ ኢና ንብላ ኩላትና مصق إلو تقاضي عبد الله يقدر زفلت مالتي ناي مدبر لها أخذ بحال كان عبد الله لو بقزي so ناي مجمرة introduction name نحنا نعلم كلنا so كله تي بدأت تقبرو نقرات كاي كتاتلي حد قزي I admire your قراربها بفلتات جيركات الزار وزلها that's what I want Eritreans to be exemplary ماتكا أبركتو thank you صح ما يحدد لم يعني ندعي بلا أنا في حال له مالتي كتاب زنفسي إذا عدل إن خين ما ساقنسي يتم الغرفات راي نسمع لنا أمه يرحق هنزار بين قيلن تي نيجاتيف سلز بزح تقتبل سئل كاف مالتي امبر نفوت أرى مليون دي زلو قدمي نقفيتها مزرامات تطبقوا مزرابي زقبأنا وأنا بعد تدسه الجسي هنا تسأقل من داي مالت كساب كنت تبقى في تعبابيا ناسي أبصورة ولا قدباتنا كل جزيرتي سفيحة الرأية نيرو كوني وليات مسارة بنا مالت سببنا تودبا وسببنا حدا جزيرت كعنا نيرو مالت ስለዚህ እቲ ነነን ሕድሕድና ንገብሮ ዝነበርና ሃገራዊ ኣበርክቶ ሃገራዊ ተወፋይነት ምዃኑ ከማን ንስሕት ነርና እምበር ታደሰ ዝገበሮ ቃልሲ ናተይ ቃልሲ ናይ ታደሰ ናይ ኩልና ሃገራውያን ቃልሲ ስለዝኾነ ንዛረበሉ ብዙሕ እዩ ነይሩ ንሕና ዕድል ረኺብና እንተንኸውን ምናልባት ኤርትራዊ ድሕሪ ናፅነት ጎቦ መፍረሰ ነይሩ ግዛት ኤርትራ ምክንያት ዘይኮነስ ጎቦታት ኣፍሪሱ نبعل تايجر اسمه حلفة نيرو مالك لو يقنا فريسو إلى تراو حكي حدش أوكي استعمل قبل ساعة اللمو إذا تارستنا ودم سبلنا تا ميكروفونات فابيلنا زعلان وصلنا غيرنا أنا يكون أنا أقول أنا خدانا دعوة يومبر تا تارست ودم سبلنا شو أجي ساعة اللو أنا قومي لي قداي تارستي خلودي إليه ما هناك من بحث لزغنا كله ناس ميديا هاي ساعات
مو دحريتها استاذ فينا قلت قصة فينا وزع اوكي بعد الله خانا وخي سلام مجمرتا يعني اغاشنا خمس كن دلي عبد الله خموين اسمعان صبو مشت قوم ነገር زحزل بطعمي كمان زبرابر يون مخنياتو هذا سب هذا نجر هذا أكل بحد وجنا يسبحن ويبحد وجنا يعبرن مالتي سلذا أكلنا زغونو شوية تخايد اللوم مالت كم زب اللي تسألمات مخنيات من قبار توصدو سبات كساب حجنتاي كم زقوبرو زي تفلت أبيكم زولو زي تفلت بزعبهم كن الزار بزعبهم كن حسب بحلو عبي قوم نجر يبل سلازي تي أبتي نزع ما مزحيسكم بازر لهم بمحل لغة بصحوه محل تسفائه قال سناد ما قد صالي وكسابة بهاجرنا فتحن حق انت نقص أجوهم أجونا قبل دلي يغني الله نزل صبو مش هزم سنة قبل دلي ثانك يو اوكي يغني لنا سجد تنقبل حجي ترى حد الشريطه دي لسه ساعات لك عيدنا لنا تا مايكات فينا أتزبلنا إعلال إلساق زاروسن حسال زاروسن حكا أكم فتصل كمان تحاش مختار حكي جي أغلنا تي هو يا خما هنقبرينا قدمي كم أم قبارنا حنتي نقر كتأكس نحنا نزي معلتي عمت كم تيما لنا وكا مجلسي نوت بزناي على 14 كم دماتن كالوت علتات استطاعة مالتي أبزناي على 14 حمشت نتبتات الله نزعمت زي سب كليلين وكا كفلتني لنا زيادة نصوت لنا برنا تحنتي بحيلي استشوي إرترايان بمولهم كفتحن سواء مثلهم كدقاقت تبلع كلاي تاريخ هيوات قدات كسنة دالو نبل سرساي استفتصمو جهساتات سواء مثلاتن كسندون جبنياتات نابحقي نخقربو وحسنة مفتار رابعيتي أبقوني سدران فتوتن قدات مقاس سواء مثلات يوم مبال مخنياتو بزي حاجز كم زد اليوم كم زد قديمون حتوتات قريبو نيرو مثلني تحمشيتي قربا بزي حتون قريبا نير عنتوي أب حبرة السبنا ناي نمثلكا ناي متباق باهلي مفتارن مدنفاعن نبل حجزا حمشيتي انتايو اتي لومين ريو زلنا بعلوتي ملكا زريئنا زولو زي مقرفاتن مقريشاون متصرافن زخونة زي مرداك متصخلو أب استفلالي قجلي نتصقعو هايمانوت دينا نبل ورجا دينا قبيلة دينا كالي نسو علو اتي مسلو انتزفلت كابول كسب جميركا أب تكالاتن ودباتن كالئن ومسرت اتي قداي كرئي متخالة نيروتي زي مسمع هجتي كالاي دمانيتي حبرت سبنا حما أدل كوينو بمجزاتن ودمجزاتن زحالف هسل زخونة اتي سرع محدراس لزي رأي بقونسن بتجزأنتن زبرقت صحينا نقلن بزبل بهم يريوتي منجسي لكيو أفتي حبرتسب ناي ندابا كالح حقتات وكان تهلو بناي منجسي بحقر درجاجن زي لمدتات سلزيلة أتي أفتوشت حبرتسب سي زي كسرت ندلي مالتي نقالحون نزاربولون نحنا كالوت تكالاتون اللوا نحنا نبز متينا مر كالوت إرتران تكالاتون ناي سوا مثل تابعون اللوا أتليست بوحدو اتمسرتاوي أدماساوي حقتات كفلت نفس وكف سب زبل لنا سلازي زياتن اختقص دلي اقر من قدي بزترفة يقني لنا اندحر كال زي اللي خوينو كم زبل كايو اتي ناي
ناي مزازمي مس جبر كارنا هدسة تاخستاي كعطوا جن توما بزي أزلنا نسنح مالتي يا أمان كتزار دلي خلها إنه من دامنا دحر أمان يا كنرينا هو أوكي تعدسه الريته يا حتى يكونتن دونجيله من البات سوري سو رئيته انتايو نسوهم كان زي إلسا تبلو تصنحتسي نحنا كوا بمختار بينا دارجا فليتنا كمينا تصنحنا جن مبزعتو هزبنا አይፈልጠኩምን ኳ ኸይብል ከይደፍር ምናልባት ብዙሕ ኣይትፍለጡን ፀኒሕኩም ዓብይ ስራሕ እንዳሰራሕኩም ሲ ብዙሕ ኣይትፍለጡን ፀኒሕኩም ሕጂ እንታይ ክብል ዝደሊ ንኽትፍለጡ ጥራሕ ዘይኮነ እቲ ኢንፎርሜሽን ንኽትረኽቡ እቲ ዝሰርሕዎ ዘለኹም ስራሕ እውን ንኽድራዕ ብብዙሓት ምሁራትን ፈላጣትን ተመክሮ ዘለዎምን ኩሉ ኤርትራዊ ብሓፈሻ ዓብይ ናይ ሚድያ ወፍሪ ከድልየኩም እዩ ይብል ብኡ መጠን እውን እዚ ስራሕ ሒዝኩሞ ዘለኹም ከምቲ ኣንተወይ ዓብዱ ክትብሎ ፀናሕካ ያነ ዓብዱ ገዲም ተጋዳላይ ኣብዘን ክልተ ውድባትን ዓበይቲ ውድባት ሲ እዛ ትካል እዚ ኣይነበረትን ናይ ሂማን ራይትስ ኢልካ እያ ኮነ ኢልካ ዝተገበረት ክትከውን ትኽእል እያ ስለዚ ጥርንፍቲ እውን ኣይኮነትን ሕጂ ዘላ ማለት እየ ንኣብነት ሲ ብውልቆም ዝነጥፉ ኣብ ሰብኣዊ መሰላት ዝንቀሳቀሱ ውልቀ ሰባት ከባኹም ንላዕሊ ይፍለጡ ገለገለ ሰባት ኣለዉ ምዚኣቶም ወይ ድማ ናቶም ክህልዎም ይኽእል እዩ ብዙሓት ክትኮኑ ትኽእሉ ኢኹም ጉጅለታት ጥርንፍ ኢልኩም ስለዚ ኤርትራውያን ሲ ብፍላይ ከዓ ናይ ሂማን ራይትስ ከም ምዃንኩም መጠን እንድሕር ዳኣ ተጠርኒፍኩም ሰሪሕኩም እቲ ብዙሕነት ክህሉ እዩ እቲ ዋንነት እውን ኣብኡ ክህሉ እዩ እዚኦም ክላእ ናይ እዚኦም እንዲኦም እዚ ደኣ ክላእ ናይዚ እንድዩ ካብ ምባል ተሪፉ ንኤርትራ ትሰርሑ ኤርትራውያን ምዃንኩም ኣሚኑ እቲ ኤርትራዊ እውን እቲ ዘለዎ ታሪክ እቲ ዘለዎ ሰነድ ብእምነት ክህበኩም ይኽእል እዩ ክትሓባበረኩም ይኽእል እዩ እሞ ዓለም ለኻዊ ሂማን ራይትስ ወይ ድማ ተጠባቂ ሰብኣዊ መሰላት ኤርትራውያን ንኸተቆሙ ክላበኩም ይደሊ ዘይቆምኩም እንተኮይንኩም እንተቆይምኩም ከዓ እቶም ዝተረፉ ናባኹም ክመፁ ከም ዘለዎም ወይ ናብኦም ክትከዱ ከም ዘለኩም ኣትሊስት ሓደ ዓብይ ዝኾነ ፅላል ክህልወኩም የላቦ ተወሳኺት ምዝኣ ኣብ ብፍላይ ኣብ ውሽጢ ዝጭወዩ ዘለው ትነጥፍዎም ንጥፈት ኤርትራውያን ስደተኛታት ካብ ኣብዚ ደገ እውን ይጭወዩ ስለ ዘለው ተጨወዩ ስለ ዘለው ኣካሎም ዝሰኣኑ ወይ ድማ ዝሞቱ ስለ ዘለው እቶም ገበነኛታት እውን ዝበዝሑ ምናልባት ዘይተረኸቡ ስለ ዝኾኑ እዞም ገበነኛታት እዚኣቶም ከዓ በቲ ስርዓት ተላኢኾም ዝገብርዎ ዘለው ክኸውን ስለ ዝኽእል ኣብዚ ደገ እውን ብፍርሒ ዝነብር ህዝብና ቀሊል ኣይኮነን እሞ ንስኻትኩም እንተ ደኣ ዓብይ ኢንፎርሜሽን ሒዝኩም ትወፅእ ኮይንኩም እቲ ከምኡ ዝገብር ካብቲ ስርዓት ክሳብ ውልቀ ሰብ ኣይክገብርን እዩ እሞ ዓብይ ስራሕ የድልየኩም እዩ ዓብይ ስራሕ ይፅበየኩም ኣሎ ዓብይ ስራሕ ንክትሰርሑ ኩላትና እውን ተሓጋገዘኩም ክላበው ይደሊ ይቀኒለ ኦኬ ምናልባት ከይሙዳእና ኣማን ድዩ ኣማን ነስተይ ክብል ኣብዚኣ ኣማን ቴንኪዩ ኣማን በቲ ዝሃብካና ምክሪ ናይ ብሓቂ ፅቡቅ እዩ ንሕና ከምቲ ኣንተበይ ንብሎ ዝነበርና ሲ እቲ ዓቕምታትና ብሓንሳ እንተዘይሰሪሑ ማለት ዕማምና ክናዋሕ ይኽእል ማለት እዩ ግና እንተ ዳ ብሓንሳ ሰሪሕና ዕማምና ክነሕፅሮ ንኽእል ለውጢ ክነምፅእ ንኽእል ኣብ ኩሉ ሸነኻት ሓድነት ሓያልነት እዩ ሓድነት ዓወት ስለ ዝኾነ ማለትና ኢና ኣብ ናይ ሂዩማን ራይት ትካላት ከይሓይሽ ክበዝሓ ፀገም የብልና ንሕና ማለት ኩሉ ግዜ ኩሉ መገድታት ናብ ሮማ ከም ዝብሎ ኩሉ እቲ ናይ ሃገራዊ ናይ ሰብኣዊ መሰል ተጠባበቕቲ ማሕበራት ኣብ ሓደ ዕላማ ስለ ዝኸይድ ኣብ ሓደ ኩልና ንዕወት ማለት እዩ ግና ኣብቲ ናይ ፖለቲካ ክትሪኦ ከለካ ሕጂ ኣነ ፖለቲካ ቅድም ዝሰርሕ ስለ ዝነበርኩ ቁሩብ ኣንፈት ኣለኒ ማለት እዩ
أنا ناتي ترى هم ذا قنعت دريا ما يتخلى أنصاري مالتي قبلا خيلي قنا أي سامعني أمسا الذي تا مقد ناتي نذينا أبز اللومي زلنا قنا تي سلحنا ويكاتي بصابعي شنخناتنا ما كلنا مالت حسايس اللي هنا مالت كم تقاومتوا الدبات كمان حيلنا خنترنا فقداسنا تعلقوا ساعات من القاس هنا حدا خوني كل من مالتي جينا احنا متكأ يكون زخون يكون احنا مش كله نايتي human rights organizations بنسرح دلوقتي كان في موهات زبلنا احنا كمان نتراو موهات كده بقول ناسي ناي بزحات شنخات موهات تقدم حضر يعني السا كم تكال ولكن عندنا كونستيشن كم يزور كلتا أبالنا تعلم ناي ولكا أبالنا تعلم individual membership ناي institution أبالنا تعلم كم تكال كأبال كون كأدلي أبال كون المالج كابو وسعيون بناي أمبريلا بناي سلال بتسرح كلمة كفوت زخنة open زخنة سراب حزر لنا والدباينا من البات أنا لو مشيت بزح ميديا خمسي وبس تزارب لمدة يكونن قلنا حكي توم تعدمني سبات زخبرهم شنخات بيناتهم أما لها خطا يكون ناتهم مرقسات مبلسات علامان حسب بيغيوز معني يومنا اللي في نايم الرام يكون تم الرام ذاته حدا جزين حدا علامات بقسم الرام يروح يجينا أكتي كالسنا يلو بزح سجمات يعني الرام فالأخوة كله كمان تسبع يقبر ولا خب حركات جميل لنا نحن نمرز نحرق فجين حدا جزيسي ثورة مضادة أنصار ثورة تباينو نحدا هجراوي يوقع مالك هلاس إنه هلكا حمشة مسرع هلكا نحدا هجراوي كمان تدفعه مالك هذا حري سنة زي تي انتهي إذا حركات زي مخنيات غيرنا نقرب الناس اللي دخلنا نخنز على مثل النجارات كمان كنا نقاقحين كنا بلنا سلندلي مالت في ناي أرانيت أمان سلز أمن له بس اللي أبزي في ناي لبيز زارت لهم مالته بزقات عم كمان كلم ودانا بحكي نزعد اللي زي بكم نظام كلهم أخوات نازل لهم ناز كلهم فريز رقبنا وإذا كلهم متبع كمان لا كلهم متبع مالك فينا لنا وعندما مسكونكم بشم تبورد أما سعي زيادة كنت تقول لنا لكم كنا لا مدينة ميديا وسينا نزارب من البات بتي ويب سايت يكون بخاله يكون وين فينا ناس كنا محلالف كان زحجز والكون يشتري بس عدد كثيرنا همان بأكل سب تي بعل وراي زدلي حاجة زدلي كمان كي بكر إن أنا زاد سبت كثيرنا نازل نامو أو كمان كتمس أنا تقول لكم مساحة اللو إشياء هاي نسترجعته هاي سطاو مسألات كمان هاي تراوية قالوا كمان ليفلت استقل كله لازم نقدمكم كم قال كاب برمنغهام ومانشستر قال 5 بس يا 5 كنا جايشكم نقلنا شاهد ما أبو مصنعكم يغني لك بو أنا كده حدا مدام تخفي بحاتي نرجع وخلا قدم ديم كان لها I think دكتور برهانان أنا حدا حقوس نيرلون ساتهم كزارو أنت قرط أبيلكم دحراك نزارة بيجي حاتي قط أبوس يلو سوانا جن حجي مختار تقولوا أنا قلت لك قدم مدة أنا كلمة مسأونا كلمة أسأوها يبلين مزقانات راح أوكي ما تبديها ولا ما غنيلنا بزغنة عبدو ولا أسمان كلتيهم ما بزقلتكم مصاهم أدمنا خبيركم مصاهم تغنيلنا كم قدمات أبزر لهم كارات كلهم قدمات كازم بأكل زلهم أبي مسجانا غنيلنا توم بويب سايت فيسبوك تريو لهم ولا هنا بتي
ካልኡ ንኸይድ ዝርጋሒ ኩልኩም ቶም ኣብዚ ትሰምዑ ዘለኹም ኣብዚ ዘለኹም ኣብ ዘየለኹም ዌብሳይት ድዩ ፌስቡክ ገለ ትሰምዕዎ ነዚ መደባትና ከዓ እዚኦም ብዛዕባ ሰብኣዊ መሰላት ናይ እሱራት መሰል ዝጣበቑ ሰባት እዮም ኣብ ለንደን ቤት ፅሕፈት ኣለዎም ካብ ገለ ብዝኾነ ይኹን መንገዲ ርእስቲ እቲ ኣድራሾም ካብ ዝሂብኹምና ፀኒሖም እዮም ዘለና ሓገዝ ኩሉ ዓይነት ሓገዝ ምክንያቱ እዚ ጉዳይ እሱራት ጉዳይ ህዝቢ ኤርትራ እዩ ጉዳይ ሓደ ሰብ ብክልተ ሰብ ኣይኮነን ሰባት ተበግሶ እዮም ዝወስዱ እምበር ነተበግሶ ግን ሰብ እንተደኣ ዓሲልዎ እዩ ዝኸውን ብዝኾነ እቶም መፂኹም ዘለኹም የቀኒየልና እቶም ካብ ዝወፃእ ክትሰምዑና ከዓኒ ነቲ ጉዳይ ተረዲእኩም ዘለኩም ሓገዝ ክተወፍዩ የቀኒየልና ብል እቶም ዘለኹም ፅንሑ እታ ናይ ኤልሳ ናትካ ዳሕራይ ትቕፅልዋ ሕጂ እታ ዘላትና መደብ مختار عصوا مو ده رايت قصوا قطع بدا يخدنا وصيبنا يلا Thank you.